ينما خلالي وعمريرو وكورجن همل سجى ندهفات كتيرو عندنا ينما خلالي وعمريرو وكورجن همل سجى ندهفات كتيرو ورلا نقلي أنا نقل العكشة كبرت سدران أبنكم كنكرايت عنكسو ينا جراتك ينا حلبة انقسو وريفيت وشرفن أباي كل انقسقسو انقسقسو أباي كل انقسقسو أباي كل انقسقسو ترارد شخري وكداد الوانتراو وتقطو قدام نقب وعباي لقان سرفلو ينا عقلو تحسيرو ينا عقلو بندقوهم بنقر ولو شخصهم بخبر نخبل نسدرو تقتلت لبا نخلت دانو ينا أرسبت قنين ولا وليد الدرب وانت ليغلب وانت للا بلد برقنين وسوردك رخاوني ودخلالي بلدت فراخاتي مكاني الشحلاني وبريلة فرد أبري وراك لانا وقوة تمسن ينقنا يكرا شكل وقت شيرن إرنوغ الأكبرا انبتين دبلدي نربحر دكستلا ينقنر أردت القفر الكستلا ينقنر قنا مساقلي مكلا سلام تختاتل تنايز channel كما يتخونوا صبوكت كونوا ناي وترو تمنيتنان بحقنانيو لومون كم وترو أقد استزبلنا يوم زيناتات حزنا لكم قريبنا لنا كسب مودة أمسانا كسون حدما بخبرنا عدمكم نايلو مارسنا سفه كم وترو امقعد زلو كم وترو كم دما بعالم جميرنا أبزوبانا أقد استزخون من كسغاساتي قبرو لو نفس وقفنا دما كتاتلون كفلتون كستوعلون بفلاي دما كاب إثيوبياويان زمتي مخرخ بلا يخلي كان تقبر زلنا وكان ركن فتنينا معناته ناي حتيرة حساس بقى نخلون كتاكم سلا زي كل لايك مقبار شير مقبار كومنت مصحف سبسكرايب مقبار كم وترو تعو عيدنان نزس رحنا دما أقد أسلو زغوني حضراهم أي تحمقوخ بلاكم يدلي مجمريا بزي أقد أسنى علمنا مكسقاس كنجمرينا let's go. U.S. President Donald Trump decides to double down on tariffs and tech sanctions against China. With the new administration in power, Trump is making it clear that he intends to use these economic tools to curb China's rise and disrupt its tech ambitions. مجمريا دونالد ترامب زوجته زلو سقمتي نحنت هاجر ويون حدا بوت هذا يكون نملأ علم أنصار أمريكا سقمت نخوست تناس تحمق تعبة تناس تعبة بزي قدس كل سب سقمت نخوست يدفع له نحجي تي أمم وكلته سوبر باورز بحالا أمريكان تشاينا زقبر زلو ناي كندا كنرينا ناي أوروبا كنرينا سلزي أبي كنت بازته كورة سفيع زغونة تنتنا كلوني أبزق ميت كفال تمرت زلو ود ما يكون مهارلون خلينا أوكي مجمريا أنت يوزز بحال زلو اسكي نتكونتات بناي أمريكا مفررة هنسمعيو دونالد ترامب سلامتايكم زقبر زلو. Well, how do you evaluate what the Chinese are saying here? Is this just more saber rattling for them, or is this taking it to a new level? حجي تحتو أبتالي فيديو تاتون قليت أنيره ناي China foreign spokesperson ناي منيستر قداتو ساي وهابك قال كم دما إمباستاتن بوليتيكانيا تات ناي China نا أمريكا you are welcome بزدلهم ما من قدين إحنا نمرتو بسلامة من قدي ترى دارينا شكرنا خنفتحنا نونو نحناس بتعريفنا عندلي بناي كوينات بناي نقدو كويناتنا عندلي ويوم بخال ملكعنا كنبعاسوكم ندل مستبلغن نحنا نصبيكم علينا بزدلهم ما ملكع تنقدمكم دلواتنا هايلهم ما منيرم منيستر مكل خالنا أمريكا دما كملسي مس تشاينا كنواقعون كوين دلنا نحنا نخلو كنتات دلوات كنكوينا ندلقن بريزنت دونالد ترامب مس بريزنت شيك زراربي دليو بمبال قليص ونيرو أبزقن انتاي بلو انتاي تقبر ملسنا تشاينا تبنا زلا دونالد ترامب كنتاي كون زلو عجي سمعوه. Taking it to a new level, but
after Pete Hegseth went on Fox and Friends and said, we're ready. We're not looking for war, but we're ready. Something very good news for President Trump happened. The Chinese foreign minister took it back the next day. This is Friday. That's really good news. The Chinese don't often do that. They're often quite arrogant and proud of what they say. But this is, to me, this is very striking that 2 days later, to have the foreign minister have about a 60-minute press conference repeating over and over how he wants to cooperate with the United States. We have to have peaceful coexistence. And that's not all. There was another Chinese concession that really quite striking. ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እቲ ናይ ኣሜሪካ ፖለቲካል ክላስ ወይ እውን እቲ ሊድ ዝበሃል ቻይና ኣብ ከምዚ መንገዲ ኣይትኸይዱ ተረዳዲና ክንፈትሖ ዘይንኽእል ሽግር ኣይኮነን ዘለና ናይ ክልተና ግርጭት ድማ ንዓለም ንቁጠባ ናይ ዓለም ንርቃት ናይ ዓለም ንዕቤት ናይ ዓለም ጽልዋ ዘለዎ ስለ ዝኾነ ዘይንረዳዳእ ንዝብል መልሲ ከም ድኽመት ወሲዱ ድሮ ዶናልድ ትራምፕ ስለ ደፍርሆም ክንብርከኹ ጀሚሮም ኣለዉ ዝደለኹሞ ክንገብረልኩም ኢና ንዓ ንረዳዳእ ክብሉ ጀሚሮም ኣለዉ ይብሉ ኣለዉ እዚ ቋንቋ እዚ ድማ እቲ ናይ ኣሜሪካ ትዕቢት ንምርግጋፅ ዝግበር እዩ ምሳና ዝወዳደር ሓይሊ የለን ኣፍኮርስ ዶናልድ ትራምፕ ዝኸዶ ዘሎ መንገዲ ኣብ ሓፂር ግዜ ክዕውቶ ከም ዝኽእል ፍሉጥ እዩ ኣብ ነዊሕ እዋን ግን ንኣሜሪካ ዝያዳ ፀቕጢ ክፈጥረላ ሽግር ክፈጥረላ ከም ዝኽእል እዮም ዝነግሩ ዘለዉ ቻይና ድማ if you know one thing ብዛዕባ ቻይና ዝኾነ ትፈልጠለካ ናይ ነዊሕ ጌም እዩ ዘለዎም ሕጂ እቲ ናይ ነዊሕ ጌም ዝበሃል ዘሎ ቻይና ብኩሉ መንገዲ ክንሪኦ ኢና ምክንያቱ እቲ ኣብ ፖለቲካዊ ኢሊት ዝዛረብዎን ኣብ ተግባር ዘሎ ኩነታትን ክንፍትን ኢና ኣብ ትምህርቲ ዘለዎ ትሕሶ ድማ ይክልወና ካብቶም ቤስት ኦፍ ደ ቤስት ዘምፀኾ ትሕሶ ኢና ክንርኢ ሕጂ መጀመርያ እዚ ናይ ንግዲ ኩናት ዝበሃል ዘሎ ንቻይና ክጎዳ ክንደምንታይ ክጎዳ ይኽእል ወይ እውን ቻይና እንታይ ክትገብር ትኽእል ብክልተ መንገዲ ክንሪኦ ኢና let's start በዛ ስኮላር ናይ ቻይና fuel tensions, then bring about the intended results. Listen to what she has to say. Yeah, I think applications, I think China has mastered it, right? And if you look at today, I mean, it's very ironic. The 4 out of the 5 of the most downloaded apps in the US today are Chinese. I mean, that's mind-boggling. It's very disturbing also. But it's the mastery of, a business model plus digital plus huge amount of data plus the most efficient supply chain in the world. And that China is able to master. And እዚያ ፕሮፌሰር እዚያ ኣብ ኣሜሪካ ተማሂራ ኣብ እንግሊዝ ፕሮፌሰር ናይ ሓደ ዩኒቨርሲቲ ናይ እንግሊዝ እያ ሓንቲ ካብቶም ኣብ ሶሻል ሚድያ ወይ እውን ኣብዚ ሚድያ ዝለዓለ ኣቓልቦ ትረክብ ዘላ ምህርቲ ቻይናዊት ፕሮፌሰር እያ እንታይ ትብል ዘላ ቻይና ነቲ ምስጢር ናይ ዓወት ናይ ኣሜሪካ ተረዲኣቶ እያ ፅቡቅ ጌራ ሒዛቶ እያ እቲ ቀደም ቻይና ፋብሪካታት ሰሪሓ ክዳን ዶ ጨርቂ ዶ ጫማ ዶ ኩዕሶ ዶ ማልያ ዶ ናይ ክሽነ ንብረት ዶ ገለገለ ትሰርሕ ነይራ ክንብላ ንኽእል ኢና ሎሚ ግን ሓሊፍዎም ቻይና ትብላ ኣላ apps نبعال فيسبوك نبعال جوجل نبعال يوتيوب نبعال كلاتهم انستغرام زوادرو apps يسرحوا ترايدي يسرحوا له ترايدي كونسي اب تناي اب تشارتس زلا على ابلال الناس لهم apps يسرحوا له نابنت ديب سيك زبال اب نمبر 1 داونلودد اب كوين نيرو تيك توك زبال اب غزيو نمبر قطر حد كوين نيرو حجون تنكالوت اب سناتهم زمز زلو اب تناي اب ناي اب بيزنس موديل دبلو اب تسرحمو نشتي ابي خاف تليفون كي خاطريو تاب كم على الفيسبوك ببليونات زتمن واغايغن سلازي ابدعي زلو كل عينت بيزنس موديل دما ام مغبار تعويتو مالو سلازي ناي تشاينا عبللا نا امريكا فرهم زلو دما ترى بيزنس ترى معباله وي وين ترى غسغاس زي كونسي اكزاكتلي ابتا امريكان عالم دومينيت كنغبرين خلينا بفلاين اوروبا كري واغلهم بفصماو سلازي قربتهم يم تامامينهم زخدنيرو اوروبا بتكنولوجي امريكا كابزيت ودادرا نويح غيرا تونكو تودادرو لمكيناي نيرو كالي أبزخون يكون كتب ولا درو ما يتغلني نيرا that's why أوروبا نساتهم ناتنا مجلجلي تايلهم زوصدوا China انكم يكونون أبتز بلز التكنولوجيا أمريكا تزعبي زبالزلو تليفوناتيو أبلي تزعبي كامباني and then قالوا عبيت كامباني بعد فيسبوك بعد جوجل زيهم يمتم عبيت كامباني تزبالزلو فلو تكنولوجي كاوي كل زلهم زبالو نزخون دو ولا درو ترايد كورس سعرهم أبل ايفون تليفونم تزباله زي زبال نيرو لومي ناي تشاينا تليفونات دما تزلوا اب كل كاتيجوري اب كل يكون مودادر نتبي ناي ابل تليفون صبغ يرز حالفو تليفونات سعرهم الله بفلاي دما ارتفيشال انتليجنس توسيخ قالوا معناته ابل ارتفيشال انتليجنس سلازي بلو ناي تشاينا تليفونات جن زمعبله تكنولوجي كم زلوني زنجر اب اوروبا امريكان خيمصات تعقيدن سلازلوا بس منغست ركب عليهم بلا بلا نابلو እዚ ግን ንግድግደፎ ንኣሜሪካ ናይ ኤውሮጳን ገዲፈን ዝበዝሕ ህዝቢ ዓለም ኣበይ ዘሎ ኣብቲ ግሎባል ሳውት ዘሎ ቻይና ድማ ኣተኩሮናታ ኣብ ካልእ ዓለም እዩ ዘሎ ዋጋ ነቲ ካልእ ዓለም ከገልግል ዝኽእል ግን ንመጻኢ መን ይዝህብትም ድማ ይፈልጡ እዮም ስለዚ መጀመርያ ኣፍሪካ ዘሎ ህዝቢ ኣይናይ ቴሌፎናት ጥቀማሎ እንታይ ቴክኖሎጂ ለሚድሎ ፅባሕ ንጎ እቲ ቁጠባ ንዓበየ ኤስያ ዝኩሉ ሃገራት ኤስያ
ናይ ቴሌፎናት ናይ ቻይና ዝያዳ ዝጥቀም ስለዚ ንጽባሕ ንጎ ኣይናይ ዘዋጽኦም ፈሊጦም ኣለዉ ክልተ ነገራት ክንርኢና መጀመርያ እዚያ also able to penetrate around the world except for where there are geopolitical concerns but you have to remember that 90% of the people are still living in developing countries. China's efficiency and therefore low cost / high quality is very useful for these developing countries and of course that's not breakthrough technologies the ones that US can master and that you require creativity and so an open free society and all that stuff but to master high tech I think China can do very well even with reverse engineering which is why I think this whole technological restrictions trying to stop China's mastery of high tech and cutting edge technology will be very it's very porous and leaky. China can do reverse engineering and of course እንታይ ትብል ዘላ ሕጂ ብሓፈሻ እቲ ኣሜሪካ ትፍትኖ ዘላ ንቻይና ንምዕፃዋ ንኸይትግስግስ ክትዓግታ ትፍትን ዘላ መመሊሳ ንቻይና ንኽትምዕብል ዝገብራ ዘሎ እዩ ትብል ዘላ እንታይ ማለት እዩ እዚ ዘረባ እዚ ጽቡቕ ጌርካ እንተሰዒልካሉ ኣብ ኩሉ ደረጃ ኣብ ዝረይዎ ብቻርትስ ዝተሰነ ኣገዳሲ ሓበሬታ ክበኩም ክፍትነ give me a second. SMIC is the Semiconductor Manufacturing International Corporation, and they're a company in Shanghai. They're a primary manufacturer of chips, and in 2020, SMIC was placed on the U.S. sanctions list. The objective of our chip sanctions was to deny China further advances in chip making. Over time, we thought Chinese companies would fall further behind top Western companies and be uncompetitive. እዚኣ ትሪእዋ ዘለኹም ኣብነት ሓንቲ ካብቲ ናይ ቻይና ቴክኒክ ተርኢ ሓበሬታ ኢና ንርኢ ዘለና እዚ SMIC ዝበሃል ሓደ ካብቶም ቺፕስ ዘፍርዩ ናይ ቻይና ካምፓኒታት እዩ ኣብ 2020 ድማ ኣካል ናይቲ ጆ ባይደን ዘንቀዶ ኣብ ዶናልድ ትራምፕ ዝጀመረ ግን ጆ ባይደን ድማ ዝያዳ ዝደፍኣሉ ንቻይና ካብቲ ምዕቡል ቺፕስ ክንዓፅዋ ክንክል ኣለና ነቲ ቴክኖሎጂካዊ ግዝጋሰናታ ንክንድርቶ ኣብቲ ዝበለፀ ዓውዲ ምሳና ንኸይወዳደሩ ክነንቅፎም ምንታን ነቲ ጥረ ነገር ናይ ቴክኖሎጂካል ዝላ ጠጠው ንኸብልዎም ኢሎም ነዚ ካምፓኒ እዚ እገዳ ከም ዝወርዶን ኣገዳሲ ቺፕስ ንዕዑ ዘድልዮ ከም ዘይወሃቦም ገይሮሞ ኣብቲ ዋንቲ ሴይልስ ናቱ ወይ እውን ሬቨኒው ናቱ ክንምንታይ ንእሽተይ ከም ዝነበረ ንሪኦ ኣለና ብውድድር ናይ ለትሰይ ከባቢ 4 ቢልዮን ዝኸውን ሬቨኒው ወይ እውን ኣታዊታት ነይርዎ ግን ካፒታል ኤክስፔንዲቸር ድማ ብዙሕ ድማ ኢንቨስት ይገብር ነይሩ ማለት እዩ ኣብ 2024 ድሕርቲ ገዳ ሬቨኒው ናቱ ናብ 8 ቢልዮን በፂሑ ኣሎ ስለዚ ኣሜሪካ ተዓፁ እተን ካምፓኒታት ድማ መመሊሰን ጠለብ ረኽባን ይዓብያን ማለት እዩ ካፒታል ኤክስፔንዲቸር ናቱ ድማ ከባቢ ለሰይ 7.5 ቢልዮን ኢንቨስትመንት ይገብራሉ ኣብ R&D ስለዚ ንሪኦ ዘለና ኩነታት ኣሜሪካ ማዕረ ክንደይ ንቻይና ጠጠው ከተብሎም ከም ዘይትኽእል ፕሩፍ ንክገብር እዩ ዝዛረብ ዘሎ እዚ ድማ ኤርትራ ንበዓላ ብኣቕማ ጌራቶ ዘላ ንሪኦ ዘለና ኢና ኩሉ እቲ እገዳ ንኤርትራ ዝተረኽመሸ ቁጠባ ሓንቲ ዘይብሉ ንክኸውን እዮም ገይሮሞ ብግምጣሉ እንታይ ፈጢሮም ይድሕሪ ኢልናኸ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ኣብቲ መሰረት ናይ ሓደ ሃገር ዘድልዮ መግብን ማይን መፅለልን ነታ ሃገር ዘድልያ ጥረ ነገር ነፍሳ ክትክእል ክኢላ ጥራይ እንድያ ዘላ ንነዊሕ ውሕስነት ብዘለዎ መንገዲ ንክትከይድ የስወት እዚ ኩሉ ናይ ኣሜሪካ ሓገዝ ዝርከብ ዝነበረ USAID ሎሚ ጠጠው ምስ በለ ሃገራት ኣፍሪካ ይብላ ኣለዋ ኤርትራ ግን ድሮት ዝተፈጠረላ ዓቐበት መሐየሊኣ ስለ ዝኾነ ሓይላ ኣላ ኣብዚ እዋን እዚ ንቻይና ድማ ኣብ ካልእ ደረጃ ከምኡ ገይሮም ክሰብርዋን ከተርፍዋን ዝፈተኑ እቲ ህዝቢ ክተዓፃፀፍ ስለ ዝጀመረ ነቲ ካብ ኣሜሪካ ኮፍ ኢሉ ዝደልዮ ዝነበረ ቴክኖሎጂ በዓሉ ኣብ ዓዱ ከማዕብሎ ኪኢሉ ውፅኢት ናቱ ድማ እዚኣ ንሪኣ ዘለና ኢና እዚ ድማ ኣገዳሲ ትምህርቲ ዘለዎ ኢና ንርኢ ዘለና ዋላ ኣብ ምዕራባዊ ዓለም በገዳ ገይሩ ብዙሕ ካስየካ ዝኽእል እንተኾነ ብግምጣሉ ግን ሓደ ሬዚሊየንት ተፃዋርነት ከም ዘለወካ ይገብረካ ካልኣይ ድማ ኪኖቱ ዘሎ ንቡር ነገር ንክትሓስብ ይገብረካ እዚ ኩሉ ዲጋታት ናይ ኤርትራ ክስራሕ ከሎ እቲ ኢንተርቪዋት ዝገብርዎ ስምዕዎ መብዛሕትኡ ቅድሚ ሕጂ ተገይሩ ብዘይፍለጥ ቴክኒክ እዮም ክሰርሕዎ ተገዲዶም ምክንያቱ እቲ ዝደልይዎ ጥረ ነገራት ይኹን እቲ ዝደልይዎ ክሬናት ይኹን ካልእ ነገር ስለ ዘይረኽቡ ዝነበሩ ካልእ ነገር ባዕሎም ተጣቢቦም ባዕሎም ብዝሰርሕዎን ነተን ንኻልእ መዓላ ኢለን ዝመፃ መሽነሪ ጨዲዶም ጨማዲዶም ናብ ካልእ መዓላ ከም ዝውዕላ ብምግባር ብፍላይ ኣብ ዲጋጋቴ ላይ ዝተገብረ ኢንተርቪው እንተሪኢኹሞ ብዙሕ ክሬቲቪቲ ከም ዝግበር ኩለን ዲጋታት ናይ ኤርትራ ድማ ኣመና ፍሉይ ክሬቲቪቲ ናይቲ መንእሰይ ህዝቢ ኤርትራን ብምዃን ከም ዝተሰርሐ እዩ እዚ ሕጂ ምዝ ከተሓዞ ከለኹ እየ ፀገም ኩሉ ግዜ ይውጥቐካ ማለት ኣይኮነን ፀገም መሊሱ እዩ ዘትረካ ንግዚኡ ዋጋ የኽፍለካ ግን የትረካ ከም ሰብ ከም ሃገር As we see, the opposite has happened. In 2020, SMIC had revenues of just under $4 billion and was building 14 nanometer chips. Now they're mass producing 7 nanometer chips with revenues last year. كم دبا اتقدم قدا خوردهم كله او دارغا بزح طقم زي بلو وي ون طقم زلو ግን
cutting edge ديكونه 14 نانومتر زبحال chip يوم زفرينيرو هجيجد نتحتي أبت زرقة ناب 7 نانومتر بتيهم على يد بلا نازلو سلازي كسع كندي بتكنولوجيا نخصقمو لأنه كل دما نقول كامباينتات نا تشاينا قداس لز قبروا لن تن كامباينتات chips لزد لين كابتم نا تشاينا ولا بقع زي كونه زنبره كنغزالكم ينا سرحوت رايكبلهم جميرهم اتسرح دما وصيت كم جمير مالت يز بلا نازلو this is a very very interesting development way ما بالينا نرزلنا again أتي أبزو وانزي technology كاوزلا أب كل تاريخايو تي SMIC overtakes many foreign peers in value لذي إذا تنكالوت مودا درتو زنبرا بزحات كحلفن جميرو سلامتاي تشاينا زيادة كدف قالو كسلز جمرت تشاينا ببصحي كجزء سلز جمرو عبي داغا خاص لزغونه ات كامباني ممليسو كعبي ممليسو انفستمنت كركب جميرو እዚ ድማ ውጽኢት ናይቲ ዝገብሩሎም ዘለው ዕፅዋን ክባን መመሊሱ ክሬቲቪቲ ከም ዘለዎም ካልኣይቲ ኣብነት ክበኩም እየ ምክንያቱ እቲ ታሪክ ክርዳእና እንተኸይሉ ጥራይ ክርዳእና ዝኽእል ዝያስ ከስምዕዋ One of the questions that future historians will be very puzzled by is the judgments made by America on China. And I'll tell you why they'll be puzzled. The United States of America is about 240 years old. Chinese history maybe 2,400 years old. In today's world, you have a society which is 240 years old, passing judgment on a society which is 2,400 years old, and at a time when China has had its best 30 years of history, the Americans are telling Chinese, you guys are not doing very well. Really, you should change your political system. ሕጂ እዚ ዘረባ ናይ ፕሮፌሰር ማሕቡባኒ ኣብዚ ቻነልና ፌቨሪት ምሁር ሊቅ ምዃኑ ኢና ንፈልጥ ብዙሕ መፅሓፍቲ ዝፀሓፈን ሓደ ካብቶም ደ ቤስት እዩ እንታይ ዝብል ዘሎ እቲ ኣብዚ ታሪክ እዚ ምስ ግዜ ናይ መፃኢ ታሪካውያን ሂስቶሪያንስ ዓብይ ኣንክሮ ክፈጥረሎም ዝኽእል ምንታይ ትፈልጡ ዶ ኢልዎም ኣሜሪካ ዝበሃል 240 ብገምጋም 240 ዓመት ታሪክ ዘለዎ ሃገር እዩ 240 ታሪክ ዘለዎ እዩ ቻይና ዝበሃል ዝተጻሕፈ ታሪክ ጥራይ 2400 ዝኣክል ታሪክ ዘለዎ እዩ ን2400 ብ2000 ልዕሊኡ ዕፅፊ ዘለዎ ታሪክ ዘለዎ ሃገር ናይ 224 ዓመት ታሪክ ዘለዎ ይፈርደሉን ክለገጸሉን ኢና ንሰምዕ ዘለና ኣካይዳ ናይ መንግስቶም ትርጉም የብሉን ንህዝቦም ጨቁይኖም ዝሕዝዮም ኣሃ ከምዚ ጃጅመንት ማለት ፍርዲ መሃብ ገለ ን2400 ከም ሲቪላይዜሽን ክቕፅል ድሕሪ ኺኢሉ ቻይና they know the secret of life ህይወት ከመይላ ላዕለ ትኸይድን ታሕቲ ትወርድን ተማሂሮም ኣለዉ ከም ሶሳይቲ ን2400 ዓመታት ክኽዶም ዝኽኣለ እንታይ ዓይነት ኣተሓሳስባ እዩ ተንበርኪኽካ ወይ እውን ድንን ኢልካ ክትመሃሪ ዝግባእካ ካባቶም ክትፈርድን ክትክዕብን ኣይኮነን ዝግባእካ this is a very powerful message ምስ መጻኢ እሞ ከዓ ቻይና ኣብ ዝሓለፈ 30 ዓመት መወዳድርቱ ዘይተረኣዮ ምዕባለ ንዘምፅኣሎም ዘሎ ደረጃ ናይ ኣካይዳ ናይ ቁጠባን ናይ ምሕደራን ጌጋይ ዝናትኩም ትርጉም የብሉን ሕማቕ ኢላ ኣሜሪካ ንበዓላ ህዝባ ኣብ ኣደዳ ድኽነትን ኣብ ሆምለስን ኣብ ፅርግያ ተጓሒፉ ዝነብር ዘሎ ንቻይናውያን ትጋገዩ ኣለኹም ትኸድዎ ዘለኹም ጌጋይ ክብልዎም ከሎ ናይ ብሓቂ ዘገርም ኩነታት ጥራይ ክኸውን ሎሚ ምናልባት ከየርዳእና ኸሊ ዝመፁ ወለዶ ግን ክግረመሉ ይዘረባይ ዝብለና ዘሎ that's true ወላ ሓንቲ ክትውስኸሉ ይትኽእልኒ ኢኻ ስለዚ እንድሕር ናይ ብሓቂ መጻኢ ናይ ሃገርካ ወይ እውን ምዕባለ ናይ ሃገርካ ዘገድሰካ ተኾይኑ ናይ ቻይና ሞዴል ናይ ዕቤት ናይ ምሕደራ ናይ ግስጋሴ ደኒና ክንመሃረሉ ዘለና ኢና if it were ኣንተ ዝኸውን ትውስኑ ኣብ ኤርትራ ናይ ኢኮኖሚክስ ትምህርቲ ናይ ቻይና ብናይ ቻይና ሪፕሌስ ምገበርኮ ናይ ቻይና ናይ ኮሙኒዝም ናይ ቀደም ዘይኮነ ካብ ሰብዓታት ክሳብ ሕጂ ዝተኸተልዎ ኢኮኖሚክ ሞዴልስ ብርግፅ ሰብ ንዑ ክመሃር ዘለዎ this is a secret of ንሓደ تحت ዝነበረ ሕብረተሰብ ብቁጠባ ጥራይ ይብለኩም የለውን ቁጠባ ንበይኑ ትርጉም የብሉም ብዙሓት ሃገራት ላዕሊ ኸይደን በጣዕ ዝበላ ሪና ኢና ከም ሕብረተሰብ ተረጋጊዩ ተኸባቢሩ ንድኻታት ድሕሪት ከይጓሓፈ ብሃብታማት ከይተበልዐ ምዕደራ ናቱ ብልሽውናን ገለመለን ከይሃለዎ ብዝከኣሎ ኣብ ኩሉ ዓውዲ ናይ ቁጠባ ኣብ ሕርሻ ኣብ ቴክኖሎጂ ኣብ ገጠራት ንዘሎ ኣብ ከተማ ንዘሎ ንኹሉ እናማእከለ ዝምዕብል ዘሎ ሃገር ተሎ ናይ ቻይና እዩ ኣሜሪካ ኡይ ዘብሎም ዘሎ ድማ እዚ ሞዴል ናይ ቻይና ዓለም ንዑ ክትቀድሕ ስለትደሊ ዘላ ዓለም ንቻይና እንተቐዲሓ ዓለም ንቻይና ክብሪ ተሂባ ድማ ኣሜሪካ ተቐባልነት ክትረክብ ስለ ዘይኮነት ዓለም ከይፈልጠቶም ከላ ብሚድያ ናትና ሕማቕ ሽም ንሃቦም ነፀልሞም ነካፋእዮም ነሰይጥኖም ሽዑ ሃገራት ካብ ቻይና ካድማ ክፍትናየን ዝብል ሓሳብ እዩ ይሰርሓሎም ድማ ኣሎ ክንደይ ኣፍሪካ ውሉ ሕጂ ቻይና እኮ ከምዚያ ይብል ዘይፈልጣ ኮይኑ ቻይና ዝኾነ እንተኾነት ቻይና እንታይ ግድሰካ ንዓኻ
تدليخا كاب تشاينا تمار تدلي لها أفكا هسكات خيل أمريكا كو أبوشتنا أتيا حنفشوش لتفترنا زلنا نصار أمريكا سبد زارب مبري تشاينا كو أنت دي مسي خايمكو أي مسو خانيمكو مسخا خنسر كان تدي كيت كايم كاي مسو خانيمسوم دليت كاي بلومن تشاينا أب تاريخهم أب نفسهم استمركوا كتابا كلهم يمزدليو كل جزء سلف سافيشنت زغون ايكونومي كلهم الله نهزبهم زدلو بملو نتا هاجرهم زدلي أب هاجرهم كللو زبل أمنت اللهم كابتنتي لذي كمو بوليس سلازلهم كاب دقة جبيتنا سرقنا خنا متسألنا زبل كمنا أمريكان أوروبا يكونوا زلهم أوشتنا كل زد لنا بعلنا كن فترة لنا كن قبر لنا أب مدر تزيل أب سماي كن دليل لنا أبنادنا سماي كن دليل لنا زبل من زلهم يوم وتسيدنا تدما نوع بزن ردحان تكنولوجي مرأي تكنولوجي دي تياوا بالناس غننا لزيارينا كنسجرنا نبتك على عبد الوجه. In trouble. Tesla used to be untouchable, but Chinese electric vehicle companies are rising at an insane pace, offering cheaper, more advanced, and in some cases better EVs than Tesla. This isn't just about competition. بس تري والله تسلا مالت أبزي إلكتريك كارس قطر حدا مواد درت زي بالكامباني نيرو. Guess what? أب تشاينا قطر حدا يكون نبزوان زي. بحمسة شح كابناي تسلا ناي تسلا موديل 3 بحال تزبلت أناتهم $15 الشيء دحري لنا يوم مع ريوز خونه بتكنولوجي كاوي كل عينة ملكعي أب تشاينا $10 كترخبت خليها $10 ريوه تشاينا زفترو زلو تكنولوجينا عالمنا عبها بتيد فترة لازلو 5 شيء يبقى عند ماكينة خد جزء تغل بناي تشاينا بس ناي تسلا دو ودادر كلت ماكينة فرعان حنت شحو 10 شحو سيركا 3 ماكينة خد جزء تغل حنت ماكينة خد زعكا زغل أولمو 3 ماكينة يجزأ كالو مالتي كابزن اللي على تأجان تاكل غوي كلتا ماكينة جزيغا نبمولو نجزاها زخون سولار دما ب10 شحو جزء تغل سلازي الطفل اللي أمريكا أويزب بلوم زلو زيو نهزبي كتأكم زغل تكنولوجي تشاينا يتمسر زالا هزبي دما كتأكم اللغليو إذا تكنولوجي زي أمريكا تمسيو تسلا زبال ماكينة عنيو هزب أمريكا جن كنا 5 شحو زغفل ب10 شحو كنا برمغالي صبوخ هيوت كحلف مغالي انتقوني نزا ماكينة زي مستسلا نخطو ودادر تاجر ولا دونالد ترامب 100% تعريف غير لالو 100% مالت 10 شحو زنبره 4 شحو نقاون ستيل 100% تعريف غير كالهم كلها كاب تسلا نلعل تودادر تيخونو this is the end of the games بالوزلو كالنا electric cars ويبناي ماكينة كامبانيتات معالتن تريان زغطرا زلوا مس تشاينا عندها بارتنر دي كوينن كتاف اخم زخلا بزي خاطري زيد ما تزويهم زلوا Better EVs than Tesla. This isn't just about competition, it's a potential takeover. And if you think Tesla can just innovate its way out of this, think again. Because China has a secret weapon that Tesla can't match. Today we're going to go inside 4 Chinese EV makers and see how they're expanding around the world. Tesla's biggest competitor right now, BYD, and a car starts at just $11,000. Tesla car sales in Europe down 45%. Increased EV competition from China. No company makes or sells more than BYD, the Chinese giant taking. So انتهينا نرجع لنا زمناي أمريكا نا تشاينا كامبانيات بفلايد مع بإلكتريك كارز تي BYD Build Your Dreams زبل كامباني حدا كابتوم مستنكرا وزغونيو نماكينا دما كاب حدا جاف نابتالي جاف زقوا صرايو باتري سبيشالايز زغونه كامباني سلو زغونه عندها قد ساب إلكتريك كارز كباتري سلو زغونه نسو حدا دومينيانت ناخونه زمت زليو أنس مزيا BYD تبع الإيرترا ركم تتقبر كندي دسم بالني أوتوبوسات دي كل عين تكنولوجي ناي سولار يخون ناي باتر زلهم سوميم مز كامبانيز يهلوهم من خوني إيرترا وكركب لهم تشاينا يهلوهم خوني ترايس لدين سمع زل نمبر بحفشة ناي تشاينا قطباون تكنولوجي كاون قسقاسة نا أمريكا شوك ويفز ويون رعديد فترة لهم زلهم أبي إيرترا دما ناي مز أي مخاينا إذا بأمريكا تريو زل خوي أوروبا تريو زل خوي كونن كاب تشاينا ين كمتا نا I can't wait أبي إيرترا زعتوا مخاين نا تشاينا تراي كونا مز جزية مغنياتو إيرترا مس تشاينا بزقارة كسرح كتكل علوا ريل موديل نا إيرترا تكون تخدمها تشاينا ترايا سلازي كاب تشاينا كن قد حنا نقل تكنولوجي كنت كملوا نقل كنوصل نقل كل زاد لنا تكنولوجي أب تشاينا يزلو نزيا ترايا كنقرأكم زدلي Even amongst these To Tesla's key markets. when you think about the innovation, the design, and obviously the price point coming out with so much rapid competition from China, even amongst these companies themselves, you start to wonder like what is about to happen. If the electric vehicle penetration rate continues to grow, these companies are really well positioned to take a big piece of this market. Tesla. Why Tesla suck? Tesla is سو زيك بالكلو تسلا بزوانزي نقول قلت يزخيد زلو بكل مداي بتنا تشاينا كامباني تدما دومينيتد ناخوني يخيد كم زلو أبز حجي قال سبات التكنولوجيا ريوتنا تسلا مودا كميلي ودق كم زلو تسلا مالت كتزبالة زي أب أمريكا ترايكون أملو أوروبا
جابان دبوب كوريا حويسكا بملو اتزبالت مكينة بالتريك كارز تسلا ينيرو نتسلا كحلفون تجميرو بشايناويان by definition by default كاب كل معرابا عالم وكل يتم برغاو عالم زبال زنبري قدميهم تسرعهم كم زلوين عن رزالنا حجي ناي تكنولوجي زلا صبوغ ير كردانا سلازلو زياون كاباكم ينابتو تدراون بوليتيكاون كيكنا غلنا Robots building robots, a scene from a dystopian future where humans have been removed from the equation. This isn't science fiction. The stars of the show at this year's spring. انتاي سكايلو روبوتسي نروبوت كسرح جمير له سبسي روبوت يسرع نيرك قدم ديلنا من تانك حجزنا حجي دما اتسب دخال روبوت كسرح زغل روبوت سرعي له مالتيو روبوت سرعيو بحاده يقصل له اي بحكي ابز جرم غزيه مدرخن بصحنا كم زلنا قصال كتري تخلو مغنزاب كدلينايو ابز بروجرام زي دما ذا كان ليسي كينو حبريتان زينان امقزلو حبريتا مصاي نابي عالمنا نابي قصات خيد كم زلا قرب تلي فليفر ويون مغرت كلونا كنس سبلمنت حقزانا زخل زبلكو كم سالكم كفتني نابنت This isn't VR construction. إذا تكنولوجيز رأيوه construction مالت هذا كبيت سرحيو هذا سرحتنيا أبزا انتهت بالي دونو شو ما يمثلنا له أبزا كفيلو منو معلت نزي كم زخ جبري زوال guess what أب China انتهي جرمه روبوت جرم لا دحين سمعوا بعالم كزارب وخلوا انتهي Just look inside cabin. There's no driver. All is driven by remote control. You know, seeing this in action really makes you think, is this a machine or a robot? Well, there's no official answer yet. The reality is, these smart giants are already a regular fixture. إذا تكنولوجي زي بزيك على عالمنا إيرترا زاد ليها تكنولوجي سلمتها إيرترا بزح معدنات زلوا قفح مريت زلوايا هزباد ما بو متن بزح حيكون كتريخ لها كم عبيتنا هاجرنا إذا عجب بعلد يسرع سلزغوني عبتنا عندنا بوتاتات of course هجي سرعة شغلة البونات كم فترونا يدلنا ما نسينا كم مهارن سرعنا دلينا نمز عايجن إيرترا مريت عن بحران أزوي عبي هزباد ما وعديو بمنصر مريتنا يزب لكم زلغو عصرت هاجراتنا أوروبا بيرترا خاتو هم زغلانا جيركم نيره سلازي مور تكنولوجي كنت كم سلا نخل إزي عدلات زي نيرترا هنسا مزجمرت نبي حكي زيادة نخد قزقز من مليسانا لحالة نخد كيد عدلك فترة الله كم زغلين عن رجالنا دروت تكنولوجي كله روبوتات سرع وده بعصب كمان أبزح على فن طريقهم اتنعو زوردات زلوا كرينات بريموت سرحة مخاننن بعلن سرحة مخانننيو إذا دما نكم إيرتراز عمسلة بزعج أجاتات زلوا هجر وحد حزب دما زلوا وحد حزب زلوا نحج مالتيو إذا تكنولوجي كاوي أكباب نيرترا أمنا أجد داسك خون كم زغل مجنزاب كلينايو كم تري ودلهم كونستراكشن قدم سبب صحي كوني سرح نير لومي اب غزا كفيلوم نتام ماشينات حيزوم نت ريموت كنترول نغبرو اب اوفيسهم كفيلوم يمسرح تري والله نسب زيا خوينو ابزا اوفيسي سرح تا ماشين دما بدغ خوينا تسرح لا مالتيو ازي دما تكنولوجي زفطرو زلو عدل نخل سرح كاي من طلاق مالت ايكونن سب كل غزي ادلايو ريموت كنترول كغبرات لزغل اكند اب قرن صحيين دغ كهرم زوعل اب وشت اتيو نسو اتا ماشين كن ابت بوتا سرح كسرح تغل مس غزي دمازي 24 ساعات كسرح زغل ماشينات دماينا نزارب زلنا معناتو اندحري تسب اب كمز كونتات اكسبوز زي كون كوينو ات ماشين دما مس غزي بينو كسرح زغل تقينو نسرحكا كن منتاي كسالت الكا خمزغل مفلات يدلي ازي دمايتني تشاينا هنصاتات كونستراكشن انفراستراكشر ناتهم بتأمر زخونه غزين فتنتن نخسالطو زغبرهم زلو كاباتهم كنمهارو نخل دما زيد عدنا كنتات له فلاي اتناي تكنولوجي كاوي زلا زتري وزلهم زروبتات زبال زلو كوينو زغلطف زلو اب مانيفاكتشرينج اب فابريكاتات اب سبلاي تشين اب كل نغرات بزقلطفنا معبله بزقدلو زلو روبوتات هيمانويد روبوتس زبال نسب نك سبات مسهم كوينو كسرحو زغلو ازي نقولنا اقداسك خون كم زغل مغنزاب يدلي اوكي I gave you a lot of information بزعبا تكنولوجي كاوي زلا حنت ترايك بكم يجي وتهدراوي رسم دماغ نري marvelous trade deal, 100 pages long, enforcement included. The Chinese did not honor it, and President Biden did not call them on it. So we're kind of back to square one in terms of the trade talks. But the Chinese are an adversary, enemy, friend, trading partner, all wrapped in one. And we don't know much about them. They speak this weird language, John, with tones and no alphabets. So they're hard to understand. They're kind of a mysterious country. America, again, كل قانقون بقانقون أي كوينات رايو. نشاينا نبكينات كتوا يدلي خمسة لوين عن رجالنا. جن شاينا غي أبتناتهم مفنترات ودق تخون أي تودقني تحطه. أمبر أمريكا قلع عينات كوينات مس شاينا يدلي خمسة لو
مجنزاب أخولي مثلاً من البات تشاينا وتهدروا عقمي أمريكا كانوا مخانو أبتكوينات كي يواتس عادي يخد زبل إسكاب زي اسمعوني First, the United States it doesn't have posture, so to speak, now to do anything serious about Taiwan. They may start doing all kinds of provocations, or do their tour de force, demonstration of force and things of this nature. I do not expect it to go hot war. And I understand that Trump understands that. And he was on the record many times that he doesn't want any war, he wants, peace and all that. And he may have a point. It doesn't mean that all of it is BS, Some things, in his speeches, they do, that's what he means, really. But for the United States, China economically is their national security issue. Because the United States wants to be their number one economy in the world. And it is not. By far, have been overtaken by China a long time ago, actually. حجي انتايو زبحال زلو أمريكا بزوانزي وعي كوينات هوتور مالت ناي حتين متحررام كوينات أنصار تشاينا أي تدلني يا زلا كم زي تدل زر بزح ملكتات الله جن again زي تدل زلا كوينات سلت هاي كونتن كوينات يفتويها أمريكا تاريخهم بملو كويناتيو نتشاينا فيت قد مواخم زي كولي فولتيهم مغنياتو أب يوكرين أب زناي إسرائيل بزح أسوار كثيرة مثلا 3 عامات كوينات أب يوكرين تخيل له بناي من أسوار بناي أمريكا أسوار سلزي بزح أسوارات كم مخازين ناتو موتي أمالو ووري كونه مخاسل زي بلهم نتج وصل بزقلت فمن قد تكزغل إندستريس زي بلهم مخازين ناتو نودو يمسلهم سلزي هذا كل 3 عامات كدليهم مخازين نخملو بحري من البات كوينات كدلي يخلقونه نزي 3 عامات جن سوق لهم كصبي يكونوا نجار كصح تريهم نجارات كبلو خفتنيهم ني تشاينا بقط أبا كداخل مواقفتنيهم تكنولوجي كوزلانا تكحصر واقفتنيهم كل زي قبروا وزلوا دما كم علامة موداتا انتين مفتاريو استداخمت بقط أبا تداخمت ويون زتنت على تشاينا المفتار أبراشا فتينا ميم راشا بوتا دراوي بقط أباوي بتكنولوجي كاوي بكل من قد كداخل موافتينا ميم 3 عامات أبكوينا زعت وتراشا ولا كقط أبايا عبلهم تتبالي أي تقود أتنكن بلا ينغلينا بزح تقود إيه بزح كسيرة كم عينة تكنيك دمام تشاينا كختليهم زلوا سلازي تونكو دونالد ترامب جن نخالوت وين سلاز هرب زلو اتسقم ميت خاميتي كم تنسوز دليو كي كدليو خلي يدبهال دلو حفشاقن نزي نقرات زي بقاربا مكتتالي اليوم نتي عقمنا تشاينا كتالي بزعبو مستزاربية ما بستريوهم دلو. It is said that the Chinese think in centuries while the United States thinks in 4-year presidential terms. So if they are making some of these concessions that the foreign minister alluded to, is that perhaps just a stalling tactic? It could be until the talks start. We're not going to know what they're up to. The first term, it was 13 rounds of talks, 13 rounds of American delegates going to Beijing, making clear what we wanted. It could be. It is said that the انتايم زبل زلو نحنا مرحتنا أمريكا ب3 عامات ب4 عامات كحسب خلو ناي تشاينا مرحتجن ب100 عامات بحسبيهم سلازي نجزيو كم زخن جبرينا انتبلو نستن 3 عامات 4 عامات ندونالد ترامب نمحقواس يخدو وزلو نعطوهم 100 عامات بلان سلازلهم دي ولا خمي يبللو ساعة زربا يفلتوا دونالد ترامب 3 عامات 4 عامات يفسد انزلو ناي تشاينا بوليسي جن 10 عامات 10 عامات 5 عامات 100 عامات زغن عيت استراتيجياتهم اتمرحنا دما كتخاخا خلي بوليسناتو جن صغيره هيكونن ذاتس واي دما امريكا كندزو انت قرعو كسلطهم زي كل حجي نابتا كندا كراي بيبيز بالوازلو نسكر. In a bold economic move, China has announced new tariffs on Canadian imports. An indirect but unmistakable response to escalating tensions with the United States under the Trump administration. This latest development sends shockwaves through global trade, further entangling Canada in the ongoing battle between two. زيانة بحق تقرمنت الساغنيا. أب إسرع إسران 4 بعد كندا جاستن ترودو ني جو بايدن نكحق سيلهم كمون أوروبا حبرت زي واتس أمناي إلكتريك كارز أمريكا بعلا ماني تشاينا نقد حسري لا 100% تعريف قبرها اللغة قبل أمريكا قبل على تشاينا مزبلة ني أمريكا كحق سيلو كندا دما هو أنا 100% تعريف قبل على تشاينا غير اللغة يبلنيرو دونالد ترامب مسيو ب 25% تعريف مصفعه ويكبل كأني مش تشاينا كش عمل سهبون مغنياته تشاينا كأسي لهم زملو سهجريهم زيوم من دحري شعوني أمريكا نتشاينا نقولهم كحرم جميرهم كلهم كنا نسألهم نت تعريف تسكي من مسقي لهم ثانيا حجي دونالد ترامب كشف شوفهم مزجمرة دونالد ترامب كحقوسي لهم كاساتهم نكندا بلو دكرو تعريف this is a game man تشايناويان نوح جيم يوم تصاوتك بهالكله ما عاش هارم خايفلتيهم ما عاش تهرم ما عاش يسمع كذا ما يفلتيهم
إذا أمريكا أوي تبلو الله حجي بوليس كغير لعلن تحتن قبل كل ما تشاينا يوصغله حجنا بتشاينا خيد خليو كل من غليو نخلي من عدلك فتروليوم كم أمريكا يكون كم دونالد ترامب تعبيز اللو مرحتي يكونون جن ني كندا صبغت مرتيبة ما مالله تتحر أمريكا خيدكم أبزي ملكتكم بوليساتكم أنصارنا تزاربون توسنون زنبركم قبل ما تسكم زين أبتا تخم تقول نقم أبأين عن هربكم نخلت بلو مال تشاينا تشاينا زقبروا حماق يكونن حنيوم ينفديهم حنيوم كم تزقب يفدينا of the world's largest economies. Together a few years ago, and it's good to see. The newly imposed tariffs target key Canadian exports, including agricultural products and natural resources. Industries that heavily rely on Chinese. Markets.Beijing's decision comes amid growing frustration over Canada's alignment with Washington's hardline stance against Chinese trade practices. Experts suggest that China's move is not just about Canada. Instead, it's a strategic warning shot aimed at the United States. So Canada رقيباته زلا good تدمره good انديو بحفشة حجون انتقونه كندا نابيجت أخذ كيت كم تغل هاي تردان له مغنياته بكل من قديات تصفع زلا أوروبا خد حنوا غمزة كل فلتيب أبي عداقة وكان تقونه complicated عداقة China and America كن تمزبلت عداقاتيو لذي أبز خاصمه. Global trade tensions reach a new high on Saturday as China imposes retaliatory tariffs on Canada. According to a statement by the Customs Tariff Commission of the State Council, tariffs on over $2.6 billion worth of Canadian agricultural and food products will go into effect on March 20th. An additional one. So كم ريزلنا تي تعريف أب 3.6 billion worth of Canadian agricultural and food products زيجي أبناء حرشان أبناء مقبن زياتهم مالتك بقليل كوجدوز خلو كامباين تاتينا نزارب زلنا عبيت كوربوريشنز كيكونوا كلهم سلازي أمقبن أبناء حرشان نتهم small businesses بهالو زيادة كحسس غلق جداينا نزارب زلنا نأمريكا نشاينا دم بقليل كتكو أدخل مالتيو بزعت أقام زي فترة لا كابنا كالوت مشاركة هجرات كاب لاتين أمريكا زلوادين كأفريقيا زلوادين كاب كالوت هجرات بقليلو كاب أوروبا مستن كأن مشاركة شركة نزلون كابن كتكو أدخل يعني زين جدي لكندا جن بتي أمريكا تصف عملها بس دم تشاينا توسيقاتهم كل تيك قدامين كلاين زعبي عداقاتنا علم كهر مخان تجميرهم تجبر نجارية بالكان أوروبا نبعلو نطف الشيء خيزلو كتنا كايكلني سلازي تدحر أمريكا تعميد كم خاد أما وداتا انتاي كم زمت ألكا China بلا زخونة تمرتي كتبهم در لنا and this is a very good lesson كمدة ما أبزونا له كالي توسق له an additional 100% tariff will be imposed on Canadian canola oil canola oil oil cakes and peas additional 25 tariff will be applied to pork and aquatic products سلازي بتي كلا عينت تعرفون كتوسق لهم مخانا يزنقر زلو كندا صبغ زخونة تمرتيها تقبل زلاه تدحر أمريكا مخاد أب قد أمريكا بعلات أتوقع أبو خد كبركات فتن تدحر أخيد كات هرمون زنبركة هجرات دما أتقدم تسرح زنبركة تأكيد أخذ متأكد لنا this is a very very good lesson نكندا نهيروبا نتن هجرات أوروبا كنبل نغلينا بحفشة كم زن رياضة لنا تكونتات عزيز تحلالخه كبيد مدرخ بس هنا كم زلنا كردانا إليز قبر زلوا and I hope كابزي نمهارون نردون نجارات كلونا دما تسفاق. Look at a list. If you look at a list, the list of 100 entities, 100 from wherever, China, Europe, US, Canada, and so on, including all of us in the region, who are interested in the minerals in the Congo. Rwanda would come as 100th. We would come at the bottom. If you ranked them 1, 2, 3, but the situation is such that كاب نايم عربا وعالم وتينا أفريقيا عبي نايم واقع نايم بأسن جرات كوينا خمزلا عودو كوينا خمزلا كل سبزكات لزليو. بريزنت نيرواندا بول كاغامي أبزك عربا زقبرو انترفيو أب DRC ويوناف ديمقراطية ريبابليك كونغو زقبر زلو كينات نتوم M23 سلستن زبحالو زلو مبوقل دك كونغو زخونجن مستي حدا مبوق عليتنا رواندا دما حد عينت على زلو مالتي لك كمزي عفارنا إيرترا عفارنا إثيوبيا زلو جن أبي إثيوبيا عفار من كس خاص كجبر كله عفارنا إيرترا يقفل له كتب الكم تخل مالت وين إيرترا نت عفار إيرترا مبوق أصله زلو كتحجز خلا وين تجراي تحري خايب تجرني أبي إيرترا زلو أبي إثيوبيا زلو تهرينا ناي تجراي حيلي تجراي كرم كله وين تجراي واقع كله إيرترا نتناي تجراي مبوق زبي نعم سحنا ونركب زلو يلا كتحجز خلا زعينتين عن رزالنا
كوميد مساسل كرداكم سلازلوخي سلازي اتي اب مبراق كونغو زغبر زلو كويناتهم عليت ابو زلوتهم M23 زبالو مس حدا عليت اب رواندا زلو حدا يوم سلازي رواندا دما تحجز كم زلايا تطرطر اقاداتات دما يوردالو اقادا خوردولنا خلو وي ونصقطو قبرونا خلو زمصوا مخنيات غنيلو رواندا معدنات تاب DRC تسرق الله يمزبليلو اتوم نعناكم إلهم زخصو ليستان تزقبر نيرو مني زيادة معدنات ناي ديمقراطية ريبابليك كونغو تسرقو مني تزبال نيرو مبل ميت مخونا نيرنا نعنايلو قدمينا وزلو شما ما يتكسلين كلهم زي تنبيهو أمريكا تخون فرنسا تخون أوروبا يخون كالوت كلن هكرات بزحات هكرات قدمينا لازو كنا تاز مزمزال لوا جيقداس نعناك قدا نعناك كروحان نعناك صرفاقن سخف هايبلني نابلي زخصص لذي أي وسدني أي قرب كنا يبلني جن واين عنا ترايت زربات تنصلو نتن كالوتكم زمزمزاز اللو هجرات سلامتايكم عينة تنصلو زي قاطمن زبل زرباينا نرزلنا لذي again حنت argument ترايا دلابزي رواندا كم خد جبري جبادة يجبان من البات أبزي هجرا خيرات تجبر زلا جايو كونن دما يجبو يقداستن كالود سرقاز اللو معرباين هجرات كتشبوغ ديو ولا تمر هنا ديمقراطية ريبابليك كونغو نرواندا توصيهم ليه هبتنا يتهجروا صد وقبل كله كانوا عديو خانوا بخانو نمنتاي نتهم سعادون كبام سعجم زي بلو هبتنا عتوك عقب تقوين سلامتها هبتوك عقب زي فتن بهزب غيرو سلامتها نخالوت نيوت أهل تاز عدم زبل زرباون بأفريقيا بزوج زي كسر مسمع It has been made to look like the ones least concerned with the minerals have been the ones accused for the entire problem of these 100 who get billions and billions and leave nothing behind. So Rwanda has come to be the ones to absorb it. So that is to absorb all the blame. All the blame. Because those that who line up to the 99s of everything. And for them, they're also benefiting from the bad politics of Congo. And most of them, these people probably have a share in the companies formed together with the... شنتايز بلزلو بحفشة بول كاغامي إذا كنا تاتزي نخالوت نربحك هون كلنا عنا قلنا سكيورتي حتونا سكيورتي نعنا إحنا وكناتو سكيورتي ناتنا سلزلنا ربحة سلزلنا نسأتنا هجرنا سلزقدس يبلالو التمغنيات قالك هون خليقن أتهم كندي كابزع قرقر زخص بزلو هجرات نساتهم يم زخصنا زلو زيادة نساتهم يكرر مسقبايز بزلو very complicated هجراتنا أفريقيا كما يودي قناة الله السودان تغيد كات مسا ستوري تهجر بستفل عليه من قد تبلع على حميتي مس البرهان دو قالوا يبهال الله وشتك زي تقصو بزحات هجرات كابتي زلوش أجم كابتي كياس ربعكم زلوين نرزلنا سوماليا تمسا صالي حزبي ساقة كويناتي كاد على الشباب يعطوا بهال الله بتي هابت كاب كالي نتهابت دمكالوتي بالعوب دبوب السودان تقونوا نزيو. Or UNMI says it was contacted by both sides to the violence to evacuate the government soldiers who had survived fighting in Nasir. It says it further had assurances from both sides in the conflict that it was safe to evacuate the government troops in the area. However, when the two UN كم نريد زلنا عبد بوب السودان اتي تنشن ويون تودري نار سنة يخيد كم زلون اسران شوعتن وتهدرات نايدوب السودان كم استقتلوني نقرالو اتي بوليتيكا حنفش كم زلو كاب نويح زي رجو بوليتيكا زنبرا هجريا افسون كف زلايا كطبانا تاون افسون كف زلايو مزنا امريكا US aid حاجه ذاتو تطوم بالن دبوب السودان كم دما الصوماليا حدغنيا كنتات كغاطم كم زخل طرطرالو درو اب صوماليا اتال شباب زبحال نمقادشو كاتو كم زخل يسقالو تمنقسنا الصوماليا دما حاجه ذات يدلو لك بزحات هجرات من الباتني يرترا خيدو حجزو نكبل مخانون ديترتري يعني يرترا انت كتقبر الله مزا كايدانا طب زغربا غندي ابي احمد كدحنو زخل تقينو كدحنو يخيل خوني بقمت قالوا كنري خلنا دبوب السودان كم افسم كفيا زلا سلازي اتنا امريكا نا USA حجز ملاي نتنافسون كف زنبر هجرات كم زبتنا خغبرانيو زي دما بتنا تنصقم نحقوس مالت هيكونن جن اب نفسخا تمركيسكا بخلت اجر خارجيسكا ولا ونا تشجركا ولا ون عزرتات كلكا اب نفسخا تمركيسكا مخات اتزبلت ايتونكو خابت صبيه كاب املاح تراي تقينو نعخا زبلت مدرك كون خليو اجي نابتي غربيتنا بدبوب زلو زغبرو زلو بروباغندا هنسجر ሚስጥሮች አሉት ከሚስጥሮቹ ውስጥ ኢትዮጵያን ከቀይ ባህር መግፋት አንዱ ነው ኢትዮጵያ ቀይ ባህርን በመታከክ የአፍሪካን ሀብት ዳግም ለማጋበስ እንቅፋት እንዳትሆን ይፈሯታል ትልቅ አገሮና ሳለ ለምን ወደ ባልባውና እንደቆየች አሁን ይገባናል ቀይ ባህር ላይ ኢትዮጵያ ከተደላደለች የቀጠናው ተጽዕኖ ፈጣሪ አገር ትሆናለች
ይህ ከመሆኑ በፊት የፊጥኝ ጉሮኗቸው ውስጥ እንድትገባላቸው ይታገሏታል። ቀይ ባህር እንደ ስሙ የቀይ ሽኩቻ ይበዛበታል። አነ ዝገርመን እዚኦም ሃገር እዚኣቶም ባሕር እንተረኺቦምሲ ነቲ ባሕርስ ንሽግር ጥራይ ክትጥቀምሉ ከም ዝኾኑ ጥራይና ንፈልጥ ባሕርሲ ብሰላም ካልኦት ንኽነብሩሉ ሓይልኻ ክትንፀባርቐሉ ወይ እውን ካልኦት ፀቕጢ ንኽትገብር ኣይኮነን ባሕሪ ብዙሓት ሃገራት እየን ዝውንና I think ንሳቶም እቲ ባሕሪ ስለዘይብሎም በቃ ባሕሪ ምስ ሓስካ ንሙሉእ ዓለም ሓኒቕካ ትሕዚ ዝመስሎም ሓቆም እዮም ሃገራት ነዚ ሃገር እዚኣ ኣብ ባሕሪ ክትቀርብ የብላን ክብልዋ ምክንያቱ ትትእመን ሃገር ኣይኮነትን ከም ትሪእዎ ዘለኹም every dream ናቶም ከመይ ጌርካ ነቲ ቀይ ባሕሪ ክትቋፀሮ ትኽእል ክንደይ ሃገራት ረጊፆም ብሶማሊላንድ ብሰለስተ መንገዲ ብመንገዲ ጅቡቲ ከምኡ ድማ ብዓሰብ ብኤርትራ ገይሮም ተመፅኦም that's why ኮይም ንኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ከይንረክብ ዝኽልክሉና ዘለው ኩሉ እዚ ተሃዲድ ድማ ንሓንቲ ሃገር እዩ ንሓንቲ ሃገር እዮም ዝህድዱ ዘለው ንኤርትራ ወይ ንኻልእ ኣይኮነን ንግብፂ ከመይ ጌሮም ክሓንቅዋ ከም ዝኽእሉ እዮም ዛረቡ ዘለው ግብፂ ድማ ነዚ ኤግዛክት ልሶም ዝብልዎ ዘለው ለይትን መዓልትን ንዑ እዮም ዝሓስቡ እዚኦም ሃገር እዚኣቶም ኣይኮነን በኤርትራ which is the most important part ኣይኮነን በኤርትራ ብጅቡትን ክትመፅሞ ብፍጹም ኣይደልዩን እዮም ካብኡ ሓሊፉ ድማ ብሶማሊላንድ ገይሮም እውን እንተኾነ ናብቲ ንቀይሕ ባሕሪ ገፁ ዝኸይድ ብሶማልያ ገይሮም ብመቃዲሾ ኣብ ህንዳዊ ውቅያኖስ ኣብ ደገ ባሕሪ ተረኺቦም ኖ ፕሮብለም ናብ ቀይሕ ባሕሪ ዘኽይድ ኩነታት ግን ኢትዮጵያ ዝበሃል ሃገር ናብኡ ክቐርብ የብሉን ዝብል ዘረባ ናይ ግብፃውያን ወይ እውን ፖሊሲ ናይ ግብፃውያን ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን ምክንያቱ እዚኦም ሃገር እዚኣቶም ዝሓስብዎ ዘበለ ኩሉ ንግብፂ ንምሕናቕ ስለዝኾነ ግብፃውያን ነዚ ኩነታት እዚ ብቐረባ ክርእይዎ ኣይኮኑን እዚ ከምዚ ኢሎም ናይ ፖለቲካ ናይ ባሕሪ ናይ ገለ መናውራናቶም ጥርዚ ይበፅሑ ዘሎ እንታይ ይብሉ ኣለዉ ጥራይ በታ ሓደ ክፋል ጥራይ ክንሰምዖም ኢና ኪንውግን ክንከይዳ ንኽእል ኢና ባህር ስናነሳ ግን የኢትዮጵያኖች የወደፊት ይጣፋንታ ጭምር ነው ወደ ኋላም ተመልሰን ካየ ለዛ ነው የስልጣኔ ከዚህ በፊት እኛ ትላለን አይደል ምንድነው ጥንታዊ ስልጣኔ ባለቤት ነን አይደል ዓለም ላይ ካሉ ጥቂቶች ውስጥ እኮ አንዱ ነን እኮ ምናልባት ቀጥተኛውን ቀጥተኛ አይሆንም የነበረን ቀይ ባህር አካባቢ ላይ አክሰስ መኖሩን እዛ አካባቢ መኖራችን ለዚህ ስልጣኔዎች ምንም የሚካድ ጉዳይ አይደለም ትልቅ የግብአት እንደነበራቸው ቀይ ባህር በኢትዮጵያ እጅ በነበሩበት ዘመናቶች ስለዚህ እቲ ሕልሚ ናይ ክንደይ ሽሕ ዓመት ፅንፅዋይ ናይ ታሪክ ዘለዎም እቲ ኢትዮጵያ ዝበሃል ክንደይ ሽሕ ታሪክ ሃልይዋ ይፈልጥን ነይሩ ግን ኣገን እቲ ፅንፅዋይ ይቕፅል እዩ እዚኣ ንሪኣ ፀናሕና ናይ ቀይ ባሕሪ ዝብልዋ ዘለው ቴማ ግን ንብዙሓት ሃገራት ስግኣት ከተፈጥረሎም ስለዝኾነት ሓንቲ ካብዚ ነዚ ስግኣት እዚ ንምምካት ዝተገበረ ፖሊሲ እንታይ ኣሎ እንድሕሪ ኢልና እታ ፖሊሲ ንሳከረየኩም እየ ምክንያቱ ብዙሕ ኢትዮጵያውያን ከውርድዎን ከደይብዎን ዝውዕሉ ዘሎ ነገር ተሎ እዚ ጉዳይ እዚ እቲ ሬድ ሲ ፎረም ዝብል ካብዚ ዝመፅእ معلوه نزعزب كابرحو معلوه نزمت قلبتنيا تلاقي حبيران كمكتا زادليا ينز مسلا بازي مسرت أبو حدات زي جمرة سمع تسوى دحر مركب كبا كلتشان عسب تجعتن حيلو بسيخو كرتيك حز زي جمرة أبا موداتا أبا كلتشان إسلام بوكلي أبالنتو بمفلا تمسرتا نحبارا وربحان نحبارا وسقاتن اتن نحبار يوز حشد بزب المخري المخري تعمد كزاتو يدحر ملكابن زين شو من تاقرات بوكلي نودم تحبار ايح بحري مسرتو حدا تنتاني بوليتيكا نيزو زوبا كمز قلزو ازي حبرات بتون عدليت كبتن سعود عربن زي تمسرتن بر بدليت أبالات هاقراتي تمسريتو زبل حسب كمزي بلوم يمزقلتو حدا أبنت نيزو تريو هني قبت قريفكا أول هاقرات زلون اوانا ويكومنا كمز خوني يزقلت مخناتو زبزح أول هاقرات رئيسان كيلان زخدا زي كوناس نشعود عرب نيمريكا في العدليت سلزلواني يبل تتنتاني كوينوكن وزي حجيش زوبا وجب سلست هاقرات توقوسين تحالفين اللواء إسرائيل إثيوبيا إمارات عرب سلام انتاي قدام منستر إثيوبيا بزحلف أولنا بتوكلتي بايتو حزب قريب وحتى تابز ملسلو حدا دكتور توفيق عبد الله كابز تبهلا أول تبايتو نزغر بلو تخطاطا لحتوتات أي بحري هنا إثيوبيا أمكو تسفاهم وصا أفريقيا بحريو سعود عربن قبتن كون إيلان كابز حبرتي قوسنا أبزلوا الهموت نحنا كم إثيوبيان انتينا نقبر زلنا ويبن كابلشو من تقبلات اتودبا قديمن قوامي أولنت إيقاد زلون 4 هاقرات كلوا كمي جيرانين نتيني إثيوبيا كابت حبرت كيقل زمرت أول سالي تقبلون أكبر دحريز غرب الحطوطات أتي قدام المنستر كم نجار بزحزله مثل 5 قبل ملسو حنتعوف أبز سبرج فرقرب أبد عدل الأول أبد دلدله نايت جربت أمامنا زي كونسي انتي دافت أري أبز عدله تبرر لكم فنبر سلزي إثيوبيا ونتخنا عايز التراترو لو من قيح بحري كم حطوط أرو لا ثاني حد 10 عمتات جن نبرحوا ما وأكلتو وعزة هي ملكة النيزبل نايت جتات ألب كتقربيع تخاطات كوينا أين نبرني
كم تريبو زلهم اتي حلمناتهم اتي دراماتات نسوم زهانصو زلو كله ننجر نمفحاريو زي جي وصيت نايتز قبرو زلو قعزون تاريخا أبي أحمد لنكنز قبرو زلو مناورا تاريخاون كابو فليخا كرزخل أيكونن راي وابزنا بالنت ሲመረቱ ያየናቸው ድሮኖች ከጥቂት አመታት በፊት ለኢትዮጵያውያን ብቻ ሳይሆን ጉዳዩ ላይ የሚመለከታቸው አካላትም ጭምር የሚጠበቁ ጉዳዮች አልነበሩም። ከጥቂት አመታት በፊት ከጦር መኮንኖች ትልም መልክ ያስቀመጥናቸው በፈለግነው ልክ ኦፕሬት ማድረጉ በራስ ፈተና ነበር። ዛሬ ገዝተን ለመታጠቅ የምንፈልገውን አይነት የምንፈልገውን ቅርጽ መግዛት እንዳንችል ሻጮችም ሌሎችም So Abiy Ahmed Lenkane full ናይ ኩናት ፕሮፓጋንዳ እንዲጀምር ዘሎ ቡ መንጽር ድማ ሓደ በዓልቲ ናይ አሚኒሽንስ ተተኳሲ ናይ ጠያይት ደሽካታት ዶ መዳፍዓት ዶ ገለመለታት ዶ ጌርና ኢሉ አመናውራ ገብር ቀንያ ኣብ ሶሻል ሚዲያ ሕጂ ድማ ድሮናት ኣብ ተዓዲ ከነፍሪ ጀሚርና ኣለና ዝብል ጎስጓስ ወይ ውን ቪዲዮ ድማ ሰሪሕሎ እዚ ድሮናት ድማ I think to some extent ተዘረባ ነታ ኣብ ሶሻል ሚዲያ ተዝረብ መልስ ዝህብ ዘሎ ይውን ድመስል ኣብዛ ሓለፈ ባዕሎም ኢትዮጵያውያን ዝብልዎ ዝነበሩ ኤርትራ ናይ ድሮን ጃመር ስለ ዘለዋ ገለ ዝብል ተዘረባ ይዘውርቀኒዩ ብዝኾነ ይኹን ናይ ጃመር ክትሓዛዘይ ክላ ድሮናት ምዃነን ሃይ አልቲቱድ ስለ ዝኸዳ ዘር ርሒቐን ኣብ ሰማይ ስለ ዝኸዳ ብምባል ብዙሕ ተሃዲድ እዩ ዝገብር ዘሎ መብዛሕቱ ነዚ ሓበሬታ ዝሰምዕ ዘሎ ሰብ እንታይ ክስምዖ ይኽእል እዚኦም ሃገር እዚኣቶም ንኤርትራ ዓብ ስጋት ክፈጥሩላ ዝኽእሉ ወይ ውን ኩሉ እቲ ተሃዲድናቶም ንሶማልያ ንክሃርሙ ንኬንያ ንክሃርሙ ንደቡብ ሱዳን ክሃርሙ ንዝኾነት ይኹን ካልኦት ጎረቤቶም ክሃርሙ ኣይኮነን ክሃርሙ እንተኮይኖም ናብ ኤርትራ ይክጥቀሙሉ ወይ ውን ኣብ ትግራይ ኣብዚ ክልተ ቦታታት ጥራይ ክጥቀሙሉ ዝኽእሉ ታሪክ ንዑ ስለ ዘንፀባርቕ የግዳስ ሓደ ነገር ክበርሃልና ክኽእል ኣሎ መጀመሪያ አብይ አሕመድ ድሮን ገይሩ አይገይሩ አይኮነን ትሕቶ ክርዳእኩም ዘሎ መብዛሕቲ ኤርትራዊ ዘይርድኦ ነገር እንተሎ እቲ ሰራዊት ናይ አብይ አሕመድ ንዑ ዝመርሑ ዘለዉ ጀነራላት ዝበዝሑ ምሩኻት ናይ ኤርትራ ዝነበሩ እዮም ኦኬ ምሩኻት ናይ ኤርትራ ዝነበሩ እዮም ንብል ኣለና ምሩኻት ናይ ኤርትራ ምንባር ኣብ ከመይ ኩነታት እዮም ተማሪኾም በሉ ሕብረት ሶቪየት ዝበሃል ናይ ዓለምና ዝዓብየ ኒኩለር ዝዓጠቐ ብወታደራዊ ዓቕምናቱ ድማ ክሳብ ሕጂ እውን ራሻ ዝሓየለት ገይርዋ ዘሎ ቢልየንስ ዳይሬክትሊ ኢንቨስት ብምግባር ኩሉ ዓይነት ወታደራዊ ዓቕሚ ናይ ሶቪየት ሕብረት ሓፂን ኣዝዩ ተመራፂ ክሳብ ሕጂ ፈርዲኹም ኣለኹም ከምኡ ዓይነት ሓፂን ታንክ ድዩ መዳፍዕ ድዩ ነፈርቲ ኩናት ድዩ ኩሉ ዓይነት ቴክኖሎጂ ዝሃብዎ ኣብ ኤርትራ ክሰልጥ ኣይከኣለን ኤርትራ ጉሪላ ከሎ ሓደ ዕጡቕ ጉጅለ ከሎ ኣብ ሳሕል ከሎ ኣይከኣለን ካልኣይ ድሓንሱ ናይ ሳሕል ናይ ቀደም እንዲዩ ትግደፎ ኢሎም ድሕሪኡ ኣብ መለስ ድማ መፅዩ ኣሜሪካ ብዘአንገደቶ ኣጀንዳ ክዋጋእ ስለ ዝግባእ ኩሉ ዝከኣሉ ኣፅዋር ፍሉያት ነፈርቲ ኩናት ፍሉያት ሄሊኮፕተራት ታንክታት ናይ ሳተላይት ሓበሬታ ኩሉ ነገር ናሃብዎ ከለዉ ብኩሉ መንገዲ ፈቲኑ ኣይከኣለን ኦኬ ወታደራዊ ኣይከኣሉን እዮም እዞም ሰባት እዚኣቶም እስከ ካልእ ታክቲክ ንፈትን ብምንታይ ክንኽእሎም ንኽእል ኢሎም ሽዑ ድማ ብናይ ቁጠባን ብናይ ፅልዋን ከለን ጌርና ከምኡ እውን ነቲ ህዝቢ ካብቲ ሃገር ከም ዝጠፍእ ንግበሮ ፍሉይ ዝኾነ ዕፅዋ ድማ ንግበረሉ ምናልባት ብኸምኡ ብጥሜትን ብገለን ክሞቱ ይኽእሉ ተኻልእ ድማ እቲ ህዝቢ ምስ ሃደመ ድማ ፋሕብትን ከም ዝብል ንግበሮ ኢሎም ፈቲኖም ን20 ዓመት እሱ ናይ ሰለጠን ኩሉ ነቲ ሓሳብ ዘንቀዱ ፋሕብትን ኣትይዎ ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ዘይፈተንዎ ናይ ቱርኪ ሚሳይላ ድሮናት ናይ ኣሜሪካ ነፈርቲ ኩናት ናይ ራሻ ነፈርቲ ኩናት ናይ ካልእ ዓለም ነፈርቲ ኩናት ሓጊዞም ዘይተዓወቱ ኣብ ርእሲ ሻዕብያ ኢትዮጵያ ዝሰርሐቶ ድሮናት ይኹን ኢትዮጵያ ዝሰርሐቶ መዳፍዕሲ የኣይ ኣብ ልዕሊ ሻዕብያ ኣብ ልዕሊ ኤርትራ ኣብ ናይ ሎሚ ኣቃውማ ዘላ ኤርትራ ውፅኢት ከምፃልዩ ኢሉ ዝሓስብ ምህላው ወይ ብሓቂ ዘገርም እዩ እቲ እንኮ ከምፃልካ ዝኽእል እቲ ውፅኢት ተደሊኻዮ ኣበይ ከምፃሉ ዝኽእል ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኩናት ንዑ ውፅኢት የምፃሉ ይኸውን ምናልባት እየ ዝብለኩም ምናልባት ይስኡ ናይ ቱርክ ድሮናት ሓንቲ ፀብፃብ ወፂያ ነይራ ለንቀነ ኣጋጣሚ የምፃ ኾነ ኣለዎ ናይ ቱርክ ድሮናት ኣብቲ ዓውደ ኩናት ዝግበር ዘሎ ምንም ዝኾነ ለውጢ ዝኾነ ይኹን ለውጢ የምፃሉ ከም ዘየለዋ ኣብ ልዕሊ ሲቪል ግን ዓብ ዕንወት የውርዳ ከም ዘለዋ ናይ ሳተላይት ኢሜጅስ ኣሰኒዮም ዘውፅዎ ሓበሬታ ነይሩ ስለዚ እቲ ድሮናት ዝብሎ ዘሎ ናይ ቱርክ ድሮናት ዝሸጠሉ ስለ ዝሰኣነ እምቢ ስለ ዝበልዎ ይባዕሉ ዝሰርሕ ዘሎ ሕማቕ ኣይኮነ ክሰርሕ ይኽእል እዩ ግን
ንዑ ኣምፅኡ ንማንም ሃገር ከፈራር ኣይከልኒ ባይ ዘ ወይ ኣብ ኤክስ እንታይ ኢለ ፖስት ገይረ ነይረ ነዞም ጀነራላት ኤርትራ ንብዙሓት ጀነራላት ናይ ኣብይ ኣሕመድ ዝምክሓሎም ዘሎ ሰራዊት ባዕልዋ ማሪኻ ኣብሊዓ ኣስትያ ምሂራ ናብ ዓዳ ሰዲዳቶም ናብ ዓዶም ሰዲዳቶም ኪዱ ብሰላም ኪዱ ድሕሪ ናይ ሰላም በር ናይ ኩናት መሳርሒ ትኹን ኢላ ሰዲዳቶም ደሰይ መራሕቲ ድማ ሎሚ ኣንጻር ኤርትራ መበል ሳልሳይ ግዜኦም ኩናት ክውጁ ይሓስብለው ኣብቲ ናይ ግዜ ወያነ ዝነበረ እውን ተዋጊኦም እዮም ኣንጻር ኤርትራ ሕጂ ድማ መበል ሳልሳይ ግዜ ኣንጻር ኤርትራ ኩናት ይውጁ ኣለው ምናልባት ኤርትራ ነዞም ሰባት እዚኣቶም እንተሒዛቶም ሲ እንታይ እንተትገብሮም መሓሸ ዝብል ፅሒፈ መዓት ፊድባክ ኣሎ ኣብ ኤክስ ኬትኩም ራይዋ ኣብ ኤክስ ከም እናበልኩ ፖስት ይገብር ብዙሕ ሰብ ድማ ኢንጌጅ ይገብር ብእንግሊሽ ስለዝኾነ ነቲ ኢንተርናሽናል ኦዲየንስ እዩ ኢትዮጵያውያን ብስምዒት መዓት ፀርፍን ገለን እዩ ዘሎ ግን ኣነ ብዙሕቲ ኮሜንት ስለዘይግደሰሉ ኣብታት ግዜ ስለዘየጥፍእ ሓበሬታ ግን መጠንቀቕታ ማሓቦም ኣገዳሲ እዩ ምክንያቱ ቻሌንጅ ክንገብሮም ኣለና ሓይሊ ኣለና ድሮን ኣለና መዳፍዕ ኣለና ብላብላ እናበሉ ህዝቢ ክርብሽ ይፍትኑ እዮም ግን ፋክት ኦፍ ደ ማተር እቲ ኩንነት ተሪኻዮ ግን ኩሎም እቶም ንሱ ነቲ ኩናት ክመርሕሎ እዮም ዝብሎም ዘሎ ሻዕብያ ማሪኹ ዝፈንዎም ሓለፍቲዮም ነይሮም ሕጂ እውን እንተኾነ እቲ ኩናት ተጀሚሩ ፀብለልትነት ዘለዎ ሻዕብያ ከም ምዃኑ ማንም ክስሕቶ ኣይክእልኒ ሕጂ ናብቲ ዝብልዎ ዘለዉ ሓሸውየ እቲ ድሮናቱን ገለመልዩን ኣነ እኳ ብዙሕ ኣገዳሲ ገይረ ይርዮን እየ ግን ብግዳ ሓቂ እታ ዘዛርባ ዘለዋ ነጥብታት ሓደ ብሓደ ክንርአን ክንፍትን ኢና እንታይ እዩ ዘዛርቦም ዘሎ እስከ ንእሽተይ ኣብዚኣ ብዛዕባ ድሮናት ዓይነተን ተዛሪቡ ነይሩ ጫና ያሳድሩብን ነበር በኋላ ውጤት ነው ትናንት ነው ድሮን መታጠቅ አለብን ድሮን ያስፈልገናል ዘመን ተቀይሯል ውጊያው ተቀይሯል ያልነው ትናንት ነው በዚህ ባጭር ጊዜ ውስጥ ስለ ድሮን ኮንሰፕት ከመገንዘብ ታልፎ በሀገር ልጆች በወጣት እንዲሰማን የሚያደርግ ጉዳይ ነው በተለይ ደግሞ ለኛ ለኢትዮጵያውያን በአንደኛው የጣሊያን ወረራ አባቶች ያላቸውን ይዘው ተመው ድል ካስመዘገቡ በኋላ ለሁለተኛው የጣሊያን ወረራ አለመዘጋጀት ያስከተለብንን ጣጣ ሕጂ ቅድሚ 100 ዓመት ዝነበረ ታሪክ ዝደግም ዘሎ ካልኣይ ድማ መን ክወረካ ኢልዎ መን ይክወሮ ኢሉ ሓሲቡ ኣዚፍ ከምዚ ዓበ ኩናት ዝፅበዮ ዘሎ ነቲ ኩናት ዘበግስ ዘሎ ዝጉስጉስ ዘሎ ኩናት ዝፅውዕ ዘሎ በዓል እዩ ካልእ ሃገር ዝፅውዕ ሰብ የለን ነቲ ኩናት ዘሰላስሎ ዘሎን ከም ኣጀንዳ ዘጓይዮ ዘሎን በዓሉ እምበር ካልእ ሃገር ኩናት ዝደሊ ሰብ የለን ኣብ ዝዋን ኤርትራ ብምንም ብዝኾነ ይኹን መለክዒ ኩናት ኣይሓተተትን ብዛዕባ ኩናት ኣይተዛረበትን ስለዚ ነቲ ኩናት ዝደልዮ ዘሎ ነቲ ኩናት ዘጓይዮ ዘሎ ሓይሊ እንተሎ በዓሉ ንሱ እዩ ነቲ ኩናት ደሊ ዘሎ ግን ከምዚ ሓደ ዓብ ፀላኢ ድመፆ ዘሎ እሞ ንፀላኢ ንምክልኻል ተበግሶታት ንክወስድ ዝግደድ ዘሎ ገይሩ ነብሱ ዝቐፅራ ዘሎ ኣብዚኣ ካብዚያ ኩናት እዚኣ ከይወፃና ሓደ ኢትዮጵያዊ ዝሃባ ምኽሪ ክበኩም እየ ብከዝ ኩሉ ሰብ እውን ከስዕለላ ዘለዎ እዩ እዛ ስእሊ እዚ ኣብ ቅድሚት ሪኢኹም ማፀኒዕኩም ብዙሓት ኤርትራውያን ከምዚ ዓይነት ስእሊ ሸር ይገብሩ ኣለዉ ጉድባይ ኢትዮጵያ ዝብል ኢትዮጵያ ክትፈርስ ወይ እውን ፋሕብትን ክኣትዋ ንኤርትራ ፀገም ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ኣብዚ ሕጂ ደረጃ ዘለናዮ ቀደም ኢትዮጵያ ጎረባብትኻ ሰላም ክህልወን ርቃት ክህልወን ትምኒት ፅቡቅ ምምናይ ማንም ኤርትራዊ ዝደልዩ ሱዳን ሰላም ክህልዎ ኢትዮጵያ ሰላም ክህልዎ ሶማልያ ሰላም ክህልዎ ጅቡቲ ከምኡ የመን ከምኡ ስዑድያ ከምኡ ኤቭሪዋን ኣብ ከባቢና ዘሎ ሰላም ክህልዎ ኢና ንደሊ ሓደ ሃገር ግን ናቱ ሰላም ንከውሕስ ንዓና ከጥፍእ ዝደሊ ተኮይኑ እንተተበታተነ እውን ፀገም ኣይኮነን የግዳስ እዚኣ ስእሊ እዚኣ ኤርትራውያን ትገብርዋ ዘለኹም ሓደ ናይ ፋኖ ኣማኻሪ እንታይ ኢሉ ፅሒፉ ነይሩ እዚኣ ስእሊ እዚኣ ወይ እውን እዚ ጎስጓስ ኢትዮጵያ ክትፈራረስ ኣለዋ ዝብል ኣይሆብ ነዚኣ ሓበሬታ እዚኣ ናብ ብዙሕ ከተብፅሕዋ ኢትዮጵያ ክትፈርስ ኣለዋ ክትበታተን ኣለዋ ዝብል ሓሳብ ኤርትራውያን ተጠንቅቁ ኣብ ሶሻል ሚድያ ከይትገብርዎ ናይ ብሓቂ ንዓቢኹም ትጠቕሙ ዘለኹም ኢሉ ፀላኢኹም ህዝቢ ኢትዮጵያ ኣይኮነን ኢሉ ህዝቢ ኢትዮጵያ ብድሮናት ናይ ዓቢ ዝጭፍጨፍ ዘሎ ኢሉ ብጥሜት ብጀካታ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ጎኑ ዘሎ ምቾት ዝሕልፍ ዘሎ ዝበዝሐ ኢትዮጵያዊ ብፍላይ ድማ ብኣምሓራ ሕማቕ እዩ ዘጋጥሞ ዘሎ ኢሉ ኣብ ትግራይ ከምኡ ስለዚ ናይ ብሓቂ ሕማቕ ዝገብር ዘሎ ኣብን ጭፍሩን ስለ ዝኾነ ናብ ኣብን ጭፍሩን ዘተኮረ ዳ እምበር ኢትዮጵያ ክትበታተን ክደልዩ ትኽእሉ ኢኹም ብውሽጥኹም ኢሉ ኣነ ነግረኩም ዘሎ ኢትዮጵያ ክትበታተን ኣለዋ ኢልኩም ፕሮፓጋንዳ ምግባር ግን ኣንጻር ረብሓ ናይ ህዝቢ ኤርትራ ንኣብዪ ኣሕመድ ድማ ህዝቢ ኣብ ጎኑ ጠጠው ከም ዝብል ዝገብሮ ኢሉ I really hope ህዝቢ ኤርትራ ነዚያ ክርዳኣ ተደኹም ኣለኹም ኢትዮጵያ ክትበታተን ትኽእል ኣይትኽእልን ኣብ ሶሻል ሚድያ ስለ ዝፀሓፍካ ኣይኮነን
نتيز بإثيوبيا كن كتق حرية بالكان أبغوني أبي تطور قبل أبي كوميز ده لجلو تمنيت أبي كوميز له إثيوبيا كفرار سواس دلي حيلتاس لازم بجهم أبغوني يكونوا بدروناتن بمسائلات كلا خللا نزاي إثيوبيا كتحنايز بالزلو لازم تير تراوي حنت خجبراز له لعلو كله كتفرارس كتأرك خلال لوجن أوتي خا بروباغندا كم زعين سئلتات شيرنا جبركا نيرترا زرب حيكونن يرترا نسأله خا كتو عدي زلك كتعبيه بالك شعبيا كده يعني شعبيا نزل فلتي يلا شعبيا زخول ويانه حزب تግራይ يفلتني داندا ويانه ጭፍራ ወያነ ጭፍራ ማለሊት ነታ መርሕነት ራይት ዝዝሐርም ነይሩ ዝኸንታይ ማለት እዩ ጸላይኻ ከተውሕዶ ክትክላለካ ከተንሰብ ክትክላለካ ህዝብ ምሉ ኣብ ጎኑ ከም ዝገብር ኣይትግበር ንሳቶም እኳ ዓያሽ ስለ ዝኾኑ ኤርትራውያን ክጠፍሎም ክብሉና ከሎ ኤርትራዊ ከም ዝእከብ እዮም ዝገብሩ ዘለዉ ሓሰብ ክንወስድ ኢና ክብሉ ከሎ ኤርትራዊ ከም ዝእከብ እዮም ዝገብሩ ዘለዉ ጽቡቕ እዮም ዝገብሩልና ዘለዉ ኤርትራዊ ሓድነቱ ንክዕቅብ ድፊት ይፈጥሩሉ ኣለዉ نحن دما إثيوبياوያን ሓድነት ንክገብሩ ድፊት ክንፈጥረሎም የብልና ክበታተኑ ባዕሎም ክበታተኑ ስለ ዝኽእሉ እስኻ ነቲ ኣብጥ ራይ ታርጌት ግበር ነቲ ብልጽግና ኣብ ጎኑ ዘሎ ፒፒ እናበልካ ኣቢ እናበልካ ናብኡ ታርጌት ኢትዮጵያውያን ከይተሃርም እናበለ ይመክራሎ ጽብቕቲ ምኽርያ ብዙሓት ኤርትራውያን እውን መንግስቲ ኤርትራ ተኸታተሉ መንግስቲ ኤርትራ ከምኡ ይበለን ግለሰባት ዝብልዎ ግን ማንም ሰብ ዝኾነ ይኹን ሓሳብ ክህልዎ ስለ ዝኽእል ብዛዕባ ምዝራብ ኣይደልን ይብለሎ አብይ አህመድ ብዛዕባ ድሮን ክዛረብ ከሎ ሓንቲ ጽብቕቲ መልሳ ዝተዋሂባቶ ነይራ በጣም ጥሩ እዚህ ላይ እንግባባ የሚያስፈልገው ምንድነው ህንጻና መንገድ ኮንስትራክሽን የሌብነት ዋነኛ መሰረት ነው በአንድ ሀገር ውስጥ ኮንስትራክሽንን መቆጣጠር የማይችል ቲም የኢንጂነርስ ቲም በሌለበት አገሪቷ ህዝብ አብዛኛው ህዝብ የሚጠጣው ውሃ የሌለበት አብዛኛው ህዝብ ክሊኒክ ሄዶ መታከም የማይችልበት ህዝብ ሀገር አብዛኛው ህዝብ ባልቴቱም ሽማግሌውም ምንም አይነት አክሰስ የመድኃኒት የሌለበት አዲስ አበባ ላይ ፎቅ መስራት ጀግንነት ነው ሌብነት ነው ኮንስትራክሽን የሌብነት የመጀመሪያ የሌብነት ፕሮጀክት ነው ፕሮፌሰር መሐመድ ሐሰን ጽቡቅ ገሪ ያስማዓሎ አብይ አህመድ ጎደናታት ልችመሊ ወጽርጊያ ሰሪሑ ፓላሶታት አዲስ አበባ ይገብራሎ እዚስ ምዕባለ ደ ይኮነን ይልን ዝሕተት ሰብ እንታይ ይደሊ መጀመርያ ማይን መግብን ሕክምናን ይደሊ ትምህርቲ እውን ይደሊ አብይ አህመድ ቤት ትምህርቲ ሰሪሑ ማይ አክሰስ ዲጋታት ሰሪሑ ሕክምናታት ነቲ ህዝቢ ገይሩ ዝብል ዜና ሰሚዕካ ይትፈልጥን ኢኻ ብጀካ ጽርጊያ ሆቴል በለጭለጭ ልቺ ሙዚየም ገለመለ በሙሉ እዚ ዝገብሮ ዘሎ ንአብይ አህመድ ገንዘብ ከምጻሉ ዝኽእል እዩ ነቲ በለጭለጭ ንኽሰርዝ ሕግዞ እዩ ሓቅን ምዝራብ ትክክለኛ ስእሊ ክልወና ጽቡቕ እዩ ንአብይ ነቲ ናቱ ኢሊት ዘርብሖ ነገር እዩ ዝገብር ዘሎ ኩሉ እዚ ናይ ቱሪዝም ኣብ አዲስ አበባ ሰብ ክመፁ እዩ ዋርድያታት ገይሩ ክሕልዎም እዩ ሙዚየም ከድዮም ገንዘብ ክኸፍልዎ እዮም ኤርላይንስ ኣለዎ ክመፁ እዮም ገለመለ ኮንፈረንስ ክገብር ክእል እዩ ኣታዊታት ከምፃሊ እዩ ነታ አዲስ አበባ ነቲ ሰብ ክሪዮ ዝኽእል ቦታታት ጥራይ እዩ ክገብር ዘሊ ቤት ትምህርቲ እንተሃኒፅካ መኽሰብ የብሉን ድሕሪ 10 ዓመት ድሕሪ 20 ዓመት ይመኽሰብናቱ ወለዶኻ ትቕይር ስለዚ ኣብ ቤት ትምህርትታት ኢንቨስት ምግባር ሪተርን ገንዘብ ስለ ደምፃሉ አብይ አህመድ ዝገብሮ ኣይኮነን ቀዳምነት ኣይቦን ንሓረስቶት ኣብ ገጠር ዘለዉ ዲጋታት ምስራሕ መኽሰብ የብሉን ንዑ ንህዝብኻ ንሓዋሩ ንኽቕፅል ትገብሮ ዳ እምበር ሪተርን ዘምፃልካ ኣይኮነን እዚ ነገራት ስለዚ ምርጫ ናይ ክልተ መንግስታት ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ነንበይኒ እዩ መንግስቲ ናይ ኤርትራ ቀዳማይ ሃብትናቱ ህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ናብ ህዝቢ ኤርትራ ተኪሩ ክሰርሕ ዘለዎ እንታይ ዘለ ህዝብኻ ኸ ህዝብኻ ቤት ትምህርቲ ይደሊ ሕክምና ይደሊ ማይ ይደሊ ሕርሻ ኣብ ሕርሻ ዝነብር ህዝቢ እንተለካ ድማ ንሕርሹ ዝሕግዞ ነገራት ይዝደሊ ስለዚ ንህዝብኻ ሰብ ዓመታዊ ኣብ ገጠር ዝነብር ተኮይኑ እንታይ ክትገብረሉ ዘለካ ሕክምና ዲጋ ማለት ንመነባብሩ ሓሪሱ ዲ ክነብር ጀርዲን ገይሩ ዲ ክነብር ንጥሪቱ ዲ ከስቲ ዲጋ ክትገብረሉ ለካ ኣብ ከባቢኡ ከምኡ ድማ ፅርግያ ክትገብረሉ ለካ ስለዚ እቲ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ነገራት መብዛሕትኡ ንዝበፅሕ ህዝብናት እዩ ብግምጣሉ ኣብ ከተማ ዝነብር ህዝብኻ እንተደሊኻ ድማ ነቲ ውሑድ ህዝብናትካ ፅርግያታት ፓላሶታት በለጭለጭ ትገብረሉ ሽዑ ካብ ገጠር ኩሉ ሰብ ንከተማ እናተሰደደ ይነብር ኣብ ከተማ ድማ ሆምለስነስ ድኽነት ልመና ይበዝሕ ምክንያቱ ነቲ ገጠር ዘሎ ዕድል ስለ ዘይትፈጥረሉ ንከተማ መፅዩ ዕድል ክደሊ እዩ በንፃር ኣብ ኤርትራ ዕድል ተደሊኻ ሎሚ ኣብ ኣስመራ ወይ ኣብ ከረና ኣይኮነን ዘሎ ከባቢ ኣብ ጋሽ ባርካ እዩ ከባቢ ገርሰት ክትከይድ ኣለካ ከባቢ ፋንቆ ክትከይድ ኣለካ ኣለቡ ክትከይድ ክትክል ኣለካ ኣብቲ ንከርከበት ክትክል ኣለካ ኣብታት እዩ ዘሎ ትዕድል ሕርሻታት ኣብዩ ዘሎ ስራሕ ኣብዩ ዘሎ ምዕባለ ኣብዩ ዘሎ ቢዝነስ ኣብዩ ዘሎ ስለዚ ካብ ከተማ ሪሕቕካ ሂወት ክትመርሓሉ ትኽእል ዕድላት ኣለካ እቲ ፖሊሲ ናይ ክልቲአን ሃገራት ኣበይ ከም ዝፈላለ ምፍላጥ የድሊ ኣገዳሲት ሪፖርት ወፂኣ ዘላ ስምዑ ሕጂ
እቲ ግጭት እንተተፈጢሩ ኬኖት ዞባን አውሮፓን ሳዕቤን ክህልዎ ይተባሂሎም ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝፍጠር ግጭት ኣብ ዞባ ከቢድ ሳዕቤን ከም ዘስዕብ ሓደ ኣህጉራዊ ትካል ኣጠንቂቖሎም እቲ ትካል እቲ ግጭት እንተተላዒሉም ውሽጣዊ ቅልውላዊ ኢትዮጵያ ክገድድ ክብሉ ተሰሚዖም ብዘይካዚ ሃገራት ኣብ ጉዳይ ዶባትን ባሕርን ክዘራረባ ፃውዒት ተቕሪቦሎም ክለን ገደል ዝተባሃሉ ትካል መጽናዕቲ ሆላንድ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝካየድ ዘሎ ወጥሪ ብዝምልከት መጠንቀቕ ታውፅሎም እቲ ትካል ሕብረት ኣውሮፓ ሕብረት አፍሪካን ዝርከባ ሓይላት ሃገራት ክልቲአን ሃገራት ናብ ግጭት ከይኣቶም ዲፕሎማሲያዊ ጸቕጢ ክገብሩ ጻውዒት ተቕሪቦም ኢትዮጵያን ኤርትራን ኣብ ግጭት እንተኣትየን ከቢድ ቅልውላው ክልዕል ከም ዝኽእል ዝጠቅስ ሕብረት ኣውሮፓን ሕብረት አፍሪካን ክልቲአን ሃገራት ጸገማትን ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ኣብ ዲፕሎማሲያዊ ጻዕሪም ክዋፈራ እውን እቲ ትካል ጸዊዖም ክልቲአን ሃገራት እውን እንተቃምቲ ካብ ምሕጋዝ ቁጠባ ተጽቢት ይግበር ዝበለት ትካል ኣብ ጉዳይ ዶባትን ዶብ ባሕርን ዝርርብ ክጅምራ እውን ጻውዒት ተቕሪቦም እቲ ትካል ኣብ ኤርትራ ኣብ ምፋር ወሕልካይ ወተሃደራዊ ወፍሪ ከም ዝተዓወጀ ዝገልጽ ኮይኖም እዚ ድማ ኣብ መንጎተን ሃገራት ግጭት ክለዓል ይኽእል እዩ ዝብል መገመቲ ዘደልድል ክብል ገሊጽ ሃገራት ኣብ ጉዳይ ዶባት ብሓፈሻ ከም ንሪኦ ዘለና እቲ ምዕራባዊ ሚድያ ብዛዕባ እዚ ኩናት ብዝተፈላለየ መንገዲ the same ታክቲክ ናይ ኩናት ወይ እውን ንኩናት ከም ዝመጽእ ዘሎ ጌርካ ኤርትራን ኢትዮጵያን ክልቲአን ይዳለዋ ከም ዘለዋ ብፍላይ ብወገን ኤርትራ ውፁእ ዝኾነ ሓሶት አንጻር ኤርትራ ፕሮፓጋንዳ በቲ ንቡር ኣከባብናቶም ከም ዝናይ ማዕከል ናይ ሓበሬታ እናምሰልካ ዝግበር ዘሎ እዩ ውሽጣዊ ኩነታት ናቶም ግን ካብ ኣፎም ንስማዓዮ ኤርትራና በተለይ ይሄ ፓርቲኩላርሊ በአሰብ ጉዳይ ላይ አሰብን ሴንተር አድርጎ ውጊያ የመቀስቀስ እድሉ በጣም እየሰፋ የመጣ አይመስልም ወይ መሳሪያ ፋብሪካ የማስመረቅ ነገር በዚህ ጋር ይታያል በዛ በኩል ደግሞ ይሄ የጦር መሳሪያ የጫኑ መርከቦች ተያዙ የሚል ነገር ይሰማል በዚህ ጋር هذا انترفيو بزي قبر أسرات زبال بوليتيكانيا تغير نيرو أبي أحمد قبر زولا كايدا نكوينات زدالو دمسل سكميو نزبل ስለዚህ ይሄ ስለ ከራስን መቻል ራስን ይችላል ትገኛ ከመሆንም ማለት ከዚህም ያድናል ስለዚህ ይሄ ስለ ታሳቢ አድርጎ የተደረገ ይመስለኛል እንጂ ለዚህ ለአሁኑ ከአሁኑ ጦርነት ጋር ምንም ተያያዥነት ያለው አይመስለኝም ከዚህ ከሚደረገው بحفشة انتاي زبل زربايد زارب قبرة سرات كأتو زلويو زلنا من كسقاسات إثيوبيا نحوارو تتمتو كونتات عينبر ناب كوينات بغات تاكد كي تخليها زبل كالكوليشن كم زي بلوي زنقر اوكي استفر علي ريتوك سمع سلو زلوغي بجحات كيلاتات زوت كوون بنتلون أبي أحمد كنا من تايمنا وراي قبرالو أنت أريرترا كواقع زرقي رؤي مغنيات يبلون بروباغاندا تراي كم زخونة يمزنقرو أنصار تجري جن كواجا كم زخلي زنقر زلوا نتناي دبرتين حيلي نكحرم وتحضر عمك سقاسات كجبر كم زخل كنا تاتي نقرالو من البعض كلتا نقر كان بستفعل عليه من قد كرس كذا اسمه ትግራይ ተጌታቸው ረዳ ውሳነ አመራርሓ ሰራዊት ብዝብል ዘይሕጋው ጉባኤ ንዝገበረ ጉጅለ ስልጣንን ምርካብ ዝተጀመረ ዘይሕጋው ምንቅስቃስ ደው ንኸበል ትእዛዝ መሐላሊፉ እቲ ናብ ጀነራል ታደሰ ወረደ ሰላኽ ደብዳቤ ከም ዘመለኸቶ ውሳነ አመራርሓ ሰራዊት ብዝብል ዘይሕጋው ጉባኤ ንዝገበረ ጉጅለ ስልጣን ምርካብ ዝተጀመረ ዘይሕጋው ምንቅስቃስ ደው ንኸበል ስራሕ ፈጻሚ ካቢኔ ግዚያዊ ምሕዳር ትግራይ ምውሳኑ ኣፍሊጡ ዘሎም ናይ ሰራዊት አመራርሓ ይኹን ካልእ ኣካል ኣለን ዝብል እምነት ስርዓት ብዝሓለወ تو زقربلو عقباب نحلوهم ببتابي وردا أهدوتات نوافر كازقبر سرعات مفراس حزبنا نابقونت كأتو زقبر يو حيلة تاد مازحنشش سرعات هالبونة زمت عكايدا مخانون بترجع مون حبر نلونا حزب تجري عبي عميق خون زقبو سراويت كساب حزب زقباق ولا حتاب مسانو زقت أبو محسيا كياكلون أبو محتم من الأتيو كرمس مقبر أبوشتنا زي زارقون تفتيرو عددات الأت خون كاب مقبر حلفو زمت أولا ترتب الربح حيلة نزبلن تخون أبو سمين معراب المأخر لين استفدسمه منورت هكبار كي يأكل دما أبزوبا دبو مبرع مقلن مبرعنا بمرحة جنبارز مراح زراقي من قصاص كابت صباح جميرون مقبار مدلوات كم سزا زمان بفلات ونسخائل اللوم إذا حد جنيا كايرا بهتصوت الدوي بل أبى كلهم جنبارات بحفشاب جنبارات جوبون سمين مبرع بفلايد ما كاب أفلتو من قصوص عز جبر زخونة يخون يسراويت من قصاص كي يكبرون أفلتو زلوا إذا زي حكاو من قصاص ولو دما كم وانا عزاز العلوي سراويت بولتوف دو كبلو مالت ون جنرال تحدثوا هجين تايو زبحال زلو ببزحات حبريتاتات وص كم زلو جيتاچو ردا مس ابي احمد ترداديو ناي فدرال منغستي سراويت مصيو كالاخللو نت مقاله نمقصصار غلغله كفالات دما نمقصصار كحجزو خمس دل زلون سراويت ناي عبدما
ናይ ፌደራል ማለት እዩ ኣብኡ መፅኡ ክሕግዞ ከም ዝኽእል ዝንገር ዘሎ ጌታቸው ረዳ ፈራዕራዕ ዘብሎ ዘለውን ንሱ እዮም ዝብሉ ዘለው እዚ ኩነታት ተመፅኡ ነቲ ናይ ደብረፅዮን ብሎክ ማሕረምቲ ከጋጥሞ ከም ዝኽእል ወይ መጥቃዕቲ ከጋጥሞ ከም ዝኽእል ንሳቶም እንኮላይ ኣብ ጥራይ ኢዶም ወይ እውን ሓንቲ ከይኣመኑ ስቕ ኢሎም ኣንፃር ኣቢ ክዋግኡ ወይ እውን ኣቢ መፅኡ ንክድምስሶም ይፅበይ ከም ዘየለው ርዱእ ጌርኩም ወሰድዎ ኣብዚ እዋን እዚ ብወገን ኤርትራ ካብ ኤርትራ ተዘይኮነ ብወገን ግብፂ ብመንገዲ ኤርትራ ገይሩ ወይ መንገዲ ሱዳን ገይሩ ዝመፅእ ሓገዝ ክረኽቡ ከም ዝኽእሉ ተስፋ ስለ ዘለዎም ጥራዮም ከም ዝገብሩ ዘለው ስለዚ እቲ ኩነታት ናብ ኤርትራ ዘይኮነ ዝያዳ ኣብ ትግራይ ኩናት ከጋጥም ከም ዝኽእል ዘርኢ ኩነታት ኣሎ ኣብዚ ሓለፈ እውን ሓላፊት ናይቲ ብሎክ ናይቲ ህወሓት ናይ በዓል ደብረፅዮን ዝበለቶ ስምዑ እዚ ስልጣን ንምውራድ ዘኽእለና ሓይሊ እዚ ካብ ስልጣን ንምውራድ ዘኽእለና ምቹው ኩነታት ዝተፈጠረሉ ኩነታት ኣሎ ሕዚ ፍላይ ድማ ሕዚ ንሕና ከም ውድብ ወሲንና ኢና ከም ህዝቢ እውን ወሲኑ እዩ ሕዚ እውን ሰራዊትና ነቲ ናይ ውድብና ይኹን ናይ ህዝብና ዝመሳሰል ውሳነ ወሲኑ ኣሎ ህዝብን ውድብን ሰራዊትን ሓደ ክሳዕ ዝኾንና ማንም ኣይስዕረና ሓይሊ እዚ ካብ ስልጣን መንጀሪኖ ከም ትብሎ ዘላ ነቲ ኩነታት የንብብዎ ዘሎ ስለ ዘለዎ እቲ ናይ ትግራይ ሓይሊ ሓንሳብ እናሓዋሩን ዕላማዎም ክሃርሙ እንተኮይኖም ኣብዚ ኣቢ ተዳኺምሎ ኣብ ዘሎ ኩነታት ትዕድል እንተተፈጢሩ ኩናቱ ይደልዩ ኣይብል ነየ ግን ትዕድል እንተተፈጢሩ ፅቡቅ ገይሮም ክሃርምዎ ከም ዝኽእሉ ይሓስብ ኣለዉ ምክንያቱ ናይ ኣቢ ሰራዊት ኣብዚ እዋን እዚ እቲ ቀደም ኩናት ናይ ትግራይ ክካየድ ከሎ ንተጋሩ ዝዓብየ ግንባር ናቶም ዝነበረ ፋኖ ዝበሃል እዩ ፋኖ ሎሚ ኣንፃሮም ክዋግኣሉ ዝኽእል ንኣቢ ከድሕኒ ኢሉ ኣንፃር ምስ ኣቢ ኮይኑ ሲ ኣንፃር ተጋሩ ዝዋግኣሉ ምክንያት የለን ካልእ እቲ ዝሓየለ ሓይሊ ናይ ኤርትራ የለን እሱ ድማ ስለዚ ኣቢ ኣሕመድ ምስ ኩሉ ሓገዛት ከለውን ሰርቫይቭ ክገብር ዘይካልእ ምናልባት ሕጂ ወታደራት ኣሰልጢኑሎ ገለገለገለ ኣፅዋር ገዚኡሎ ክትብል ትኽእል ኢኻ ካብቲ ናይ ሽዑ ንላዕሊ ግን ክህልዎ ኣይክእልኒ ነቲ ናይ ትግራይ ሓይሊ ድማ እዚ ኩነታት እዚ ዕድል ፈጢሩሎም ከም ዘሎ እቲ ዝደልይዎ ዕላማታት ንክሃርሙ ዕድል ክኸፍተሎም ከም ዝኽእል ፍሉጥ እዩ ስለዚ ኣብ ትግራይ የኩናት ክህሉ ከጋጥም ተኽእሎ ዘሎ እምበር ናብ ኤርትራ ገፁ ተኽእሎ ዘሎ ፀቢብ እዩ ኣብዚ እውን ካልእ ሓበሬታ ናይ ማእስ ምዃኑ ግን ኣይፈልጥኩን ስምዖ እስኪ ቢት ኩናት ኣይረኣኹን ግን ኣብ ዝቐረባ ግዜ ግን ከምዚ ጨርባሕ ዝኾነ ኩናት ማለት ንመንግስቲ ኤርትራ ደየስግእ ግን ብመገዲ ብወገን ትግራይ ንእሽተይ ጨርባሕ ባሕ ዝብል ናይ ተኽሲን ምልውዋጥን ኩናትን ንሪኢ ኣለኹ ግን ከቢድ ኣይኮነን ንመንግስቲ ኤርትራ ደስግእ ኣይኮነን ወይ ንህዝብና ደስግእ ኣይኮነን ግን ንእሽተይ ጠርባሽ ዝኾነ ኩናት ክውልዕ እዮም ኣብቲ ዝረኣኽቦ ብዙሕ ሰብ ዝጉዳእ ኣይረኣኹን ነቲ መንግስቲ እውን ዝስግእ ነገር ኣይነበረን መንግስቲ ኤርትራ ማለት እዩ ግን እዚኣ ክትከውን እያ نقتل اسكي تي نريو زلنا بزح زربان دي زلو ابزخ نقتل بلتيوم زبلو زلو سمو مالت ناي طفات من قديو ابزع نسا معي يسياس بجاكا نطفات نلمعت زهون ما راح يكون يسياس زاتو بجاكا كوينات هوكات عقرقر كال زخون يكون ربح خلو يكن ناي يسياس حواحات زمدنا نزب تقراي كربو يكلن حزب اترا خربو يكلن ሕጂ እዚ ዝበሃል ዘሎ እንድሕር ኣባይታ ኣሎ ኮይኑ ብጣዕሚ ሓደገኛ እዩ ሓደገኝነቱ ከዓ ንኩሉ ማለት እዩ ንህዝቢ ትግራይ ሓደገኛ እዩ ንህዝቢ ኤርትራ ሓደገኛ እዩ ንህዝቢ ኢትዮጵያ ሓደገኛ እዩ እዚ ዝብሎ ዘሎ ግን ምናልባሽ እውን እንድሕር ኣባይታ ዘየሎ ኮይኑ ከዓ ምክንያቱ እውን ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ሕጂ እንድሕር ኣብይ ኣሕመድ ይኹን እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ መንግስቲ ንህዝቢ ናይ ፖለቲካ ኣማውታ ከመይ ከም ዝመስል ኣብ መፅሓፍ ኣንቢብኩም ተነይርኩም ብተግባር ንሪኦ ዘለና እዚ እዩ ሰራዊት ናይ ኤርትራ ንህዝቢ ትግራይ ከጥፎ ይኽእል እዩ ኢሎም ዝፍክሩ ዝነበሩ ሎሚ ሻዕብያን ህወሓትን ክረዳድኡ ምስ ጀመሩ ንህዝቢ ትግራይ ሓደጋ ክኸውን ዝኽእል ሃው ሰራዊት ናይ ኤርትራ ኣንጻር ትግራይ ንኽዋጋእ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ፅልኢ ክንሰብር ኢና ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዘሎ ፅልኢ ክንሰብር ኢና ኢሉ ዝጉዝጉዝ ዝነበረ ኦኬ ትግራይን ኤርትራን ይዕረቕ ኣለዉ ቶም ክልተ ፖለቲካዊ መራሕቲ ነቲ ህዝቢ ዝመርሕዎ ዘለዉ ይዕረቑ ኣለዉ ዌር ኢዝ ዮር ፕሮብለም ሻዕብያ ከመይ ገይሩ ንተጋሩ ክገጦም ዝኽእል እንድሕር ተዓሪቖም ፕሮብለም ናይ እዚኦም ሰባት እዚኣቶም እታ ፖለቲካ ኣብ ልዕሊ ብህወሓት ተሓንጊሮም ኣዲስ ኣበባ ከኣትው እዮም ዝሓስቡ ነይሮም መይታ ድማ እታ ጉዳይት እያ ከም ዝሞተት መን ይነግሮም ኣሎ መሲልኩም ኤርትራውያን ኣይኮኑን ዝነግርዎም ዘለዉ ኣብ ዝስምዑ ዝብልዎም ዘለዉ ከዓኒ ስዊ ሓደ ብርጌድ ሓመድ ዝበሃል ከዓኒ ስዊ ሓደ እንታይ እዮም ዝሓስቡ ዘለዉ ኣምሓር ምዃኖም ኣይፈለጡን ብሰምሓረ ኮይንካስ ንኢሳያስ ኣውሪድካስ ካብኡ ሃገር ክትውንን መንግስቲ ክኽወን ምስ መን ኢኻ ተፀጊዕካ ዘለካ
مستخدم مسلمين كوين كاس حجر كذكر إرتران هر نساتهم أطفي أمس تلمي ونبرج الحمد زوا هذا مرض إرتراوي خجل قلوب زخلو إرتراوي كدمتي وسيلهم مثل أنا كفى بيلهم إرتران أثناء يوله على كيف كان خينيو عبيس إيتو وديو تانكو وديو معك وتادر رشينس دحر إرتران أطاو تسكت برهان بال الله دهاي من أسيد بال يكتا غير لي أنا برنكورنا يزقطهم دونكور هو حتى تجربهم هذا مستعر كان كوين يسرح مستعر كان كوين يسرح إرتراو إنه برهان بال دائما أفيده جزء من أسيد بال بقى هذي أترى أبي حمدي وطلع يوم هذي بقى نشعب يطرح يو خورقة كاو من قصة كركبنا هنا إيد كي تتكسروا تقبلوكم عليني لكم تقبلوكم ناريمه كم إذا أمثال دم قرين كم إذا ذا هاجر إترى تبالس بخمي عينة واقع خمس بيتر إترى وخيرس زي كده دم قرين أتزعبي ودكت نايزي تقاوم دوغلو بحال دنبره ناي تግራይ ፖለቲካዊ ኤሊት ክድግፈዩ ዝኹሉ ጽዒሩ ማዓት ገንዘባት ፊ ማለት እዩ ትግራይ ትዕወት ናበላ ብጎደና ኸይዶ ይእውዩ እቲ ናይ ፖለቲካ ናይ ትግራይ ግን ምስ ረብሑ ዝኸይድ ፖለቲካ እዩ ፖለቲካ ናይ ትግራይ ድማ ካብዚ ኣብ ደገ ዘሎ ተቃውሞ ዝበሃል ዝረብሖ ወላ ሓንቲ የለን ስለዚ ምስ ዘርብሖም ከዋጾም ዝኽእል እዮም ክውግኑ ዝኽእሉ ስለዚ እቲ ሓደ ክፋል مس أبي أحمد قتاچو ردا مس أبي أحمد كوينو سلطان كدلادل فتنالو اتخالاي دما كم تزبل أنا تقرأ زك على سحر قينه ربنا تقرأ كوحس قينه كحال حيلي حاجة زياد لأنه ليلو نفس شعبي قيدو لك مجمر يومنا يكونن سلازم ريوز لنا معبالتات فتسينكا كبوليتيكا وصوتا زتقال ود بينا نرجع لنا حكم يمكن كا ملاقص سلو زغون ابز زيو بعد نمنتا يعني تصاوعنا قطبا زغبر زلخو غلبت تودي سلزبال درون على الناس بلكم كرس أم جباهم زل درون بومب للناس بلكم أبانكم زل بومب جنزل بيلا غير قبل عيون كمون درونات أب جباهم يزل أب جباها خيلنديو قرم بابنا ناس هذا نفاريت مسيقى بهوتيلنا دكسكا تمليسكا دما بومب أب جباهم زل لنا بالك واي مزمزاي عين غاتوت إبن متع رزقات كفت إبن متع هواتات حلق قال إبن متع أبداس داس من غير تهم كالبوراي بقى داس جرنا خمس جرنا يكون وهذا غبلة نادي قاس همزي هنا عشاء عشر رقيبهم بيلا جراميس أطول ما لو بعد نسوم سدرو من نبرو من ترانكويل لخوينهم ياليو أب سوشيال ميديا يزاربا تاويتاتي قبرو كندي سبقن هي وتاسي ناتهم كلهم بيما قبل عليز لو بعد زبز جوس وكينات أجرجر زموتون استقودون يوم بعد نسو متشوت هالو وينو عم سمع زلوجن قداي خونا له ازي قديفنا دحان ابتنا قداينا تريوز لهم ناي بحكي زحقوسيو هذا حبريتا وتين يرون السدم انتاي زبل ناي حترت ناي الكتريك ابير تراز نبره بفلا بس مراز نبره زانتا ناي تمالي ناي حلف زانتا خوينو بسنكتي إيرترامس تشاينا تقبرو زلا شركنت أتي ناي جنريترات أقام بسنك قداك جزازي تخالن كتكازي كالن ناي سبير بارتز نبرت أقام من بمولو بس تشاينا بزقبر زلو استراتيجيك بارتنرشيب بس تشاينا بزقبر زلو كله تغيروا لومي 24 ساعات شوعات معالتا بسومن إلكتريك أب كتماتاتنا إيرترا بفلا بسمرا نتك نجزا نبيزنسس نخالوتن كبرك كم زجمرة كم عبب إسراد جركون صدوه زي ناي بحكي زحقوسن زدستنيو أبزو وانا زي إيرترا تخدو زلا من قدي it's a very very important من البعض كله تسعيلو سلدي وتصلو نتمع بعد ما حدا بحدا يجلس على الناس لزي له بزح نجري حلفنا خمسة له مجنزاب يدلي انت خوني ناي بحكي تسفاز مدرخ تأتو كم زلات هاجر بزيقة بزي إلكتريك قالوا كل بروجكت ترجم يابلون هنس أخذ جبرايت خلنيها إندستري كتجبرايت خلنيها بيت كتجبرايت خلنيها كل نجر أبي إلكتريكن أبس عتني زمر كويس لذي ناي ساعات مفتاح الركب كلنا كتهاجر تخالو كله كسب كم زغل إن نرزلنا لذي ناي بحكي زي حقوس بسرعة كوين الرقيبة يعني غير ترافز نبركم أبز غرب از مساهم كونفرم جبروا لي 24 ساعات شو عتم على تابسومني مسألة دي هاي مثلا نتهم زي كد نازلنا زي كده زلوا حبريتنا هاتكم حبوهم إزي
ንዓይ ኣመና ዝሕጎሰኒ ብስራት ኮይኑ ረኺበ ኣለኹ ስለዚ እዚ ብስራት እዚ ድማ ነቶም ዘይረኣኹሞ እቶም ትፈልጥዎ ፈሊጥኩም ኣለኹም ነቶም ዘይረኣኹሞ ድማ ናባኹም የስግሮ ስለዚ እንኳ ሓጎሰኩም እንኳ ሓጎሰና ህዝቢ ኤርትራ ኤሌክትሪክ ማለት እቲ ቀዳማይ ጸላኢ ካብኡ ኸትክመካ ዝፍትን እዩ ካብኡ ቀፂሉ ድማ ናይ ፅርግያታት ህንፃ ኣብ ጥቃ እንዳ ማርያም ኢሉ ተስፋኒው ሰውፅዎ ዝነበረ እዩ ፅርግያ ኣብ ደገ እንዳ ማርያም ሓድሽ ቅጥራን እንዳተለጠፈ ከሎ ይብለና ኣሎ ስለዚ ከምኡ እውን ናይ ህንፃ ናይ ፅርግያታት ዝግበር ዘሎ ጉዕዞ እውን ይግበር ከም ዘሎ ምናልባት ከምቲ ሰብ ዝፅበዮ ሓንቲ ለይቲ ዝውዳዕ ፕሮጀክት ስለ ዝፅበ ዘሎ ሰብ ወላ እውን ከምዚ ክስራሕ ከሎ ቀፃልክ ብቪድዮ መልክዕ እውን ይመፀኒ ስለዘየለ እምበር ወላ እውን ክስራሕ ከሎ ክንሪኦ ከለና እውን ሓጎስ ይስምዓና ደስታ ይፈጥረልካ ስለዚ እቲ ጉዕዞ ናይ ምዕባለ ኤርትራ ብኩሉ መንገዲ ትኸዶ ከም ዘላ ብኩሉ መንገዲ ክትበፅሖ ትጓየ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና እቲ መንእሰይ ድማ ነዚ ነገር እዚ ኣስተውዒሉ ክሪኦ ከም ዘለዎ ምክንያቱ ነዚ ነገር እዚ ዘይምፍላጥ ኩሉ ግዜ ናይ ሓፂር ንክንሓስብን ኣብ ሓፂር ዝበፅሕ ዘሎ ኩነታት ንክንርእን እሞ እቲ ዝግበር ዘሎ ጉዕዞ ድማ ንኸይነስተማቕሮ እቲ ዓወት ጥራይ ዘይኮነስ እቲ ጉዕዞ እንኮላይ ከተስተማቕሮ ክትክእል ኣለካ ብፍላይ ለንቀነ ኤርሊንክ ዘብፅዎ ዘለው ናይ ልምዓት ኩባንያታት ህንፃታት ፋብሪካታት ኣብ ዝሓለፈ እውን እንታይ ዝብል ሓበሬታ ኣውፂናልኩም ነርና ሓንቲ ሓበሬታ ኣውፂናልኩም ነርና እዚኣ ምስ ዝሕጂ ዘሎ ኩነታት ኩሉ ተሓሒዝካ ክትሪኦ ከለካ ማለት እዩ ናይ ኖራ ፋብሪካ ትህነፅ ከም ዘላ ኣከባቢ ባፅዕ ናይ ኖራ ፋብሪካ ትህነፅ ከም ዘላ እዚ ድማ ነቲ ክግበር ዝድለ ዘሎ ናይ ኣባይትን ናይ ካልእ ኢንቨስትመንትን መሰረት ክትኮነ ከም ትኽእል ብዛዕባ ጉዳይ ናይ ሲሚንቶ እውን እንተኾነ እቲ ናይ ሲሚንቶ ፋብሪካ ወላ እኳ ብዙሕ ሕፅረታት ተነበሮ ነቲ ሕፅረታት ሓሊፉ ኣብ በቲ ሃገር ደረጃ ዝግበር ዘሎ ዲጋታትን ካልእ ፕሮጀክታትን ይህብ ኣሎ ግን ተወሳኺ ካልእ ፋብሪካ እውን ምስዑድ ዓረብ ዲል ተገይሩ ኣብ ምትካል ከም ዝርከብ ዘሎ ስለዚ እቲ ናይ ሲሚንቶ ሕፅረት እውን እንተተፈትሑ ኖራን ሲሚንቶን ተምፂኻ ህንፃ ማለት ኤግዛክትሊ እሱ እዩ እቲ ዝበለፀ ክፋል ናቱ ከዓ እንታይ እዮም ኢሎሞ ነቲ ሲሚንቶ ዘድሊ ጥረ ነገር ኤግዛክትሊ ካብ ኤርትራ ካብ ደገ ኢምፖርት ትገብሮ ነዳዲ ጥራይ እዩ እታ ፋብሪካ ብኤርትራ ተተኺላ ኩሉ እቲ ዘድልያ ጥረ ነገር ካብ ወሲድካ ኢኻ ተፍርዮ ስለዚ ኤርትራ ኩሉ ንምዕባለ ዘድልያ ኢንግሪዲየንትስ ወይ እውን ባእታታት ዘለዋ ሃገር እያ ምናልባት ከምቲ ካልኦት ዝፍክርዎን ዝዕንድርዎን ምዕባለታት ወይ እውን ቴክኖሎጂካዊ ግስጋሴ ደይተርኢ ክትመስለካ ትኽእል እያ ክትመስለኩም ትኽእል እያ የግዳስ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ትኸዶ ዘላ ምዕባለ ብፍላይ ኣብ ካሜራ ክመፅእ ምስ ጀመረ መብዛሕትኡ መንእሰይ ብሓጎስ ብደስታ ልቡ መሊኡሉ እዩ ዘሎ እዚ ነገራት እዚ ስለዘይንሪኦ ዝነበርና እዩ ሎከዲስ ሕርሻ እቲ ሕርሻዊ ግስጋሴ እቲ ናይ ኣብ ዲጋታት ተገይሩ ዘሎ ዲጋታት ጥራይ ዘይኮነስ ኣብ ትሕቲ ዲጋ ዝግበር ዘሎ ልምዓት ወላ እኳ ብናይ ተፈጥሮ ጥራይ እንተኾነ ከምቲ ዝድለ ኢሪጌሽን ሲስተምስ ምስ ዘሎ እገዳ ምስ ዘሎ ሕፅረታት ከምቲ ዝድለ ይተኸየደን ኣሎ ብሓፈሻ ግን እቲ ሃገር ትኸዶ ዝነበረት ጉዕዞ ኣብ ካሜራ ስለ ዘይመፅእ ዝነበረ ብዓብዩ እቲ ሰብ ኩሉ ሙሉእ ክከታተሎ ይከኣለን ኣሎ ኣብዘን ዝሓለፋ ካብ ኤርትራ ካብ ደገ ዝኸዱ ካብ ዲያስፖራ ዝመፁ ሰባት ዝርእይዎ ዘሎ ኩነታት ተሪኻ ግን እቲ ኩነታት ብዝቐልጠፈ መንገዲ ይቀያየር ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና and I cannot be more proud and happy ከም ኤርትራዊ ነዚ ነገር እዚ ኢና ንፅበ ነርና እዚ ጉዳይ እዚ ክመፀና ኢና ንነዊሕ ተመኒና ኩልኻትኩም ድማ ኣብዚ ቻነል ዘለኹም ንነዊሕ እዋን ዝተማሃለልኩሞን ዝደለኹሞን ዝተመነኻዮን እዚ ክኸውን ዝኽእል ካብዚ ንላዕሊ ካልእ ዝተፀበናዮ ነበረናን ስለዚ I am very happy በዚ ሕጂ ዘሎ ኩነታት በዚ ሕጂ ተበፂሑ ዘሎ ኩነታት ንእሽተይ ኣብዚኣ ሓንቲ ነገር ከስማዓኩም ሞ ካልኣይቲ ቪድዮ ስለ ዘላትኒ ኣብኣ ክሰግር እዚ ድማ ብምክንያት 8 መጋቢት ኤርትራውያን ኣዴታትን ኣሓትናን ኣዴታትናን ደቅናን ኣብ ስቶክሆልም ስዊድን ዝገበሮ ፍሉይ በዓል እዩ እንኳዕ ኣብ ዝብቅዓክን ኤርትራዊት ኣደ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ልዕሊ ማንም ክብሪ ይግባኣ ኣነ ኩሉ ግዜ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ክዛረብ ከለኹ ካብ ኣመና ፅቡቕ ናይ ኤርትራ ስለ ዝደሊ ዳ እምበር ኣብ ልዕሊ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ይኹና ኣሓተይ ኣለዋኒ ሰበይተይ ኣላትኒ ደቅና ኣለዋና ስለዚ ኩሉ ነገር ደቂ ኣንስትዮ ናይ ኤርትራ ፅቡቕ ንክረኽባ ከም ሕብረተሰብ ድማ ክንባዛሕን ክንዓብን እየ ዝደላነ that's why ድማ ቁሩብትለይ ኣብ ደቂ ኣንስትዮ ክዛረብ ከለኹ ከምቲ ተፈጥራዊ ኣገባብ ክንከይድ ኣነ ብዙሕ ግዜ እውን ሰሚዕኩም ኣለኹም ህዝቢ ኤርትራ ክባዛሕ ብፍላይ ኣብ ኤርትራ ክባዛሕ ኣብ ደገ እውን ፅቡቕ እንድዩ ግን ኣብ ኤርትራ ክባዛሕ
هذا 10 مليون كنبصح دليت ناتي 10 مليون هيكون 10 مليون كنبصح يدليتي هاجرنا دما تأخلنا فرقانيا سلازي حزب إرترا 10 جزء ما فكرنا كالوت خونا يدليوني كبازحن كربحن سلازليه نذكر خلوا دما دستا تسمعني نزب على جزء انقدكم انكو عمل حجزكم مستزلوا معباله زخل ما نسيد ما زخل سب دما ناب حاجرو خيدو نابتنا يلبعت بعاقمو كساتف اسرع 15 دما كم تستمننا زبلصتنا معباله عمد كتكوننا تسفا نقبرنا بالكو نايلو مارستاب زخودي بليز لايك جبرو سبورت جبرو دقفكم ما يتوحدنا بالكو مزيا درفق قطفكم لحنكم